مدب كاني كعب سلام بدحانن أبزي برنامج مساهم نابلكو أملاخ مسكن أزي أبني زربي تكرسيان نيروبي كينيا أيو سلزام أملاخ مسكن كلاتنا بكرم أملاخ نكوي مو زابير مسكن منفس صلوات نكوي ناسك زابير مسكن هاليلويا كلاتنا منفس صلوات نخون موني مس أملاخ ناسك نفسه كفسب مس أملاخ يرخب نفسه كفنا مستيهاو أملاخ مستي بمحرته ناوخ نقرب أفدق زخفتلنا أبو قيتنا يسوع كريستوس ناوخ نقرب يناسك هاليلويا يس نبخا مسألة خسكبلو أملاخ مسكن كله نجزيابير أملاخ كايلو مسحف قدس بكل حسابك بكل حيلها بملء لبخا أفكر رويلو أملاخ مسكن سجد اللو ونيلو كالو بوتا أقل قلو ونيلو لجزيابير مسكن أبكالو بوتا سك بكل حيلنا إنا نبى أملاخ قبل لبخا خون كاي خون كانت مس فرق لبخا خون كونه يكون كانت مس بملء لبخا يخات موص أملاخ مسكن بكل حسابك يخات موص أنا أملاخ نسو ملؤ زدلي أملاخ ملؤ لبي زدلي እግዚአብሔር እስከን እግረ መገደይ ኢልካት ኩትቆርቡ አምላኽ አይኮነን ገለ እንዳ ሰርሐኹስ የርክቦሊ እኔ አምላኽ ነገር አይባሃልን ይሕዋተይ ንሱ ሙሉእ መስዋዕት ይደላ አምላኽ ሃሌሉያ የስ ልዕልቲ ንአምላኽ እናቅርበሉ ነገር ከዓ እግዚአብሔር አቃውማና ይልብና ይደሊ እስከ ሎሚ እግዚአብሔር በሙሉእ ልበይ ኣብ ቅድሚኻ መጽ ኣለኹ ንበሎ ነፍሱ ወከፍና አምላኽ ስለ ዝኾንካ ንጉስ ስለ ዝኾንካ ناب حدا نايم أمدري حدا سلطان زلوا سبقوا بخندي بروتوكولن بخندي سرعة زقرب نابزي ناي نقصات نقص هاللويا ناي أمالختي أملاخ ناي مرحتي مراحي زخونة قويتا ناي قويتا زخونة هاللويا نازي هاللويا ناي كله زفانات زفان زلوا أملاخ قبل عليه كله زجاز أملاخ نابز عبي نقص قويتا السماين مدرني ولا مسحف قدس نابز قويتا السماين مدرن دا كميل لنا نقرب زقبان أملاخ مسكن هاللويا اسكا كل لبا حيزا مسألوه بلو مجمرتا كل لبنا نحب حيزانا أو مسئنا أملاخ مسكن يس زعبير كا يركبلنا أملاخي سلزوخان كا مسأكالوه بلو اسكا أملاخ مسكن تبيعي نابزوفان كا اقرب الله بمحرات كا نابزوفان كا اقرب الله هاليلويا كابتي هاليلويا زتخفتلنا دق زتل على أملاخ مسكن نا أملاخ بقاطتا خنرخبو عدل تخفيت لنا نجزيابير أملاخ بقاطتا كنرخبو بقاطتا كنزرارب كمتي ولد مسولاديو ززرارب هاليلويا كمتي أبو كمتي ودي ويقال مسابقة ززراربو كم جزيابير ناي أبو ناي ولدن أملاخ مسجن ركب كهلو الناسي كريستوس يسوس انتانا مسك اللي بموعلو كموت الدماء بمتنسو أملاخ مسجن نابتو وشتي قدسان كنا آتو زيابير بارخ دق خفيت النايو سكت خفيت اللي يبلو أملاخ مسجن سلزنا بها مسأله بملء لبينا بها مسأله بكل حيلنا بها مسأله كل حسابي زيابير تخرتي نبها أبي لمسأله هاليلويا زيابير مسجن هاليلويا حواتي سم أملاك نسوع خلنا هلونا أملاخ مسانا الله أملاخ مسجن آمين ويتانا يسوع كريستوس انتهي لنا يو كل سوي سلسة بسمي مستكبو هاني يلو هم أكلكم الله إلى أملاخ مسجن هلونا مسحوم الله أملاخ مسجن سم أجزي أبهر هاللويا تسوي خا تقرب كلها بود بكريستوس غير كان حق قريب كأجزي أبهر رؤوس حبة أملاخ يكونن إني خو زبل أملاخي أملاخ مسجن زركب أملاخي بهلونو أملاخ مسجن زكبا بلك أملاخي لومي نعخا أبرحق زلهم أبزي برنامج أبزي زلهم كونه زابير قربا يبلا الله أملاخ مسكن زابير قربا سلازوخاني أملاخ مسكن تزاربو هاليلويا يس أملاخي نبخا مسأله أبوي نبخا مسأله قويتا هاليلويا نبخا مسأله هلو النخا مساي سلازلس كبلو أملاخ مسكن مغارجا تخفيتي زابير مسكن كالكالي كم مقدي تعالي زابير مسكن نتنبو أبلهم نب أملاخ زمص أصيلو مسحب كل زارب كل هاليلويا ما أنتم كلم من زنبر سلازوخاني سي فتسي مخد حنوم يكعلي ما أنتم أبكر ما أملاخ زرعي لهم أملاخ مسجن يسوع كريستوس نعنا وكيلو أملاخ مسجن نهبطاب السماء زلام مقدس ساعات وجزابير مسجن نتدم مسوعة حتى حيز وجزابير مسجن مقارجة تخيفيتي وجزابير مسجن نعهداوين كبر أملاخ كيرو يخل كيلو مزنبر مقارجة موسى زعزوزو مقارجة يسوع كريستوس بموتون تغيروي تربيعوي وجزابير مسجن
تخافيت እግዚአብሔር مسجن بشقطقط أكونك نبلونا أملاخ تمس أملاخ مسجن بفقري تدريخك محرتون ده حسبك هاليلويا لعلنون ده حسبك أباتاو فقرو إن سندا تردعك أخذ مس أملاخ مسجن أبوي لو منا بخا مس الله بس منفز مس الله سكن بالله هاليلويا هاليلويا كبرن هبك كلنا بزن جوز እግዚአብሔር أملاخنا أون مسجنا كلنا እግዚአብሔር لعل أملاخ قويتا سماين مدرن هاليلويا أزيها تفرح أملاخ لومي እግዚአብሔር هاليلويا بقدوس فرحات سنا فرحنا بقدمي خان مسألنا እግዚአብሔር أبو بتبودها بخريستوس يسوع غير كزدال خلنا هياون حدشن منجدي ناب قدس تقدسان نمسألنا ناب زفانكا نمسألنا نسخة أملاخنا إخا هاليلويا يس يا بهير قدوس صوعوا وسك أملاخ مسكن እግዚአብሔር صوعوا وسك صوعوا እግዚአብሔር مسكن أبي هوتكم صوعوا أبيتكم صوعوا أبنا أبراكم صوعوا أب كله كنتات ناس كان እግዚአብሔር صوعيه نسو كجزء እግዚአብሔር كجزء زي بلو نجر كهلو يبلنا بهوتنا أملاخ مسكن نقول لسك جزائي نسخاس كنبلو نقول له تقاعد أروق እግዚአብሔር هوته يبكالله نجري يبكالله يصوعكالله تعلق أتوب لك الله እግዚአብሔር أملاخ هاليلويا እግዚአብሔር قرباي أملاخ مسكن እግዚአብሔር قرباي هاليلويا نتم تصوعوا እግዚአብሔር قرباي صحاب ቅዱስ ዛሬ كل انتهى له دليتكم زبل بصلوتن لمانون مسناي مسغنا بأملاخ يفلጥ እምበር بገለኳ አይትጨነቁ ኢላ أملاخ مسكن هاليلويا ሰብ ኮፊሉ ክጭነቅ እዩ ዝቀሎ ግናኸ أملاخ መፍትሕ ገይሩ أملاخ مسكن ቲናይ ሰላም أملاخ ሰብ ክጭነቅ ክሪኦ ከሎ ደስ ዘይብሎ ስለዝኾነ متعارق من قدي سلز جبر أملاخ مسجن صور كان مسيحات الراجف ولا أملاخ صورنا زتصور أبسط صبح ما تسقوا زير حق أبو علنا أملاخ مسجن زش كمان هاليلويا زصارنا እግዚአብሔር بال هاليلويا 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 خبره بكاله እግዚአብሔር أملاخ يسكبلوه أتا نعين نجارين تصار كأملاخ يمسجن كله نعين እግዚአብሔር أبو نخونة تاتين تشكيم كازلها قويتا خبره بكاله أدنق كله نسخة أملاخ يخسكن ولا هاليلويا أملاخي خاص كبلوا أحواتي نسخة أملاخي خاص እግዚአብሔር فتوي ناتيو أنا دم ناتيو እግዚአብሔር بار هاليلويا أول يوم እግዚአብሔር أبو كل صوري حتى إجرها دربي الله እግዚአብሔር أبو أم مقدس كأتي جن سجدل كله كبري إهبة كله يس أمله إهبة له سجدت إهبة له سكان እግዚአብሔር سجد له حواتي هاليلويا يس እግዚአብሔር إلو قيتنا يسوع كريستوس نتاس همراي سبيتي እግዚአብሔር منفس إلوه أتم سجدوا لدما بحق أن بمنفسك سجدوا له يجبا اسكالو معتي نجاراتنا كنتاتنا كم زلوا خلاص كان أملاك سجدوا لنا أملاك مسكن اسكان እግዚአብሔር سجدت نمس على እግዚአብሔር بار هاليلويا هداونا حفا بالناس كان أملاك يس نم قدوس اسكه تمسجن اسكبلو اسكان እግዚአብሔር تمسجن نو استنفاذ الله كله እግዚአብሔር يمسجن نو المسحف قدوس استنفاذ الله كله نexabier ታይግበሮ የመስግን ነው የመስግነ ካለው እስከነ ወላ አምላክ መስገን እግዚአብሔር استنفاس ጥራዴ ኮነሲ ይወዘል ዓለም እንኳን ዘሃበካ አምላክ ይሰ አምላክ መስገን አሜን ኪኖ استنفاس ሃሌሉያ ኪኖ አብዝ ምድር ዝብስጋ መንባር ዘሐለፈ ንዘል ዓለም ክትነብር እንኳን ምኽንያት ሆነ ከአምላክ ይሰ ስለዚህ ምስጋና ይግባው እግዚአብሔር ይመስገን ተመስገን እስከነ ወላ ኦ መስገነ ካለው እግዚአብሔር ቅዱስ ክብሪ ንህበካ ለና እግዚአብሔር لعل نبلك لنا እግዚአብሔር نودسك لنا እግዚአብሔር نمسግነك لنا እግዚአብሔር ቃላቴ እግዚአብሔር አቦ አብዝፋንካ ይበጽሕ አለሞ የመስግነክ አለሁ ይስማዕ አለሞ ይውድሰክ አለሁ ባርኮስ ከአምላክ መስገን ሃሌሉያ يس እግዚአብሔር ንጸሎትካ ይሰምዕ ይዘሎ እግዚአብሔር ንጸሎትካ ይሰማዓሎ እግዚአብሔር ምስጋናካ ይቅበለሎ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ስግደትካ ይቅበላሎ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ኦ ተባረክ እግዚአብሔር ናይ ዘላለም አምላክ تبارك እግዚአብሔር لعل نبلك لنا هاليلويا سماين مدرن زفترك أملاك هاليلويا نعيون زفتركني زدحن كني كم بحدش ما بخريستوس يزغيرك داغم لدزهاب كني زفتركن أملاك أنا يمسجنك الله هاليلويا اسكي يباركك الله بلو እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ነመስግን ነው አመስግን ወስከን አምላክ እግዚአብሔር ባርኮ እግዚአብሔር መስገን ሃሌሉያ እዳውና ሐፋ ቢልናስ ከን አምላክ ተመስገን በሎ ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ተባረክ እግዚአብሔር ቅዱስ يس تمسجن እግዚአብሔር ተመስገን እመስግነካለሁ
እግዚአብሔር ተገይሩልኝ እሞ ይመስግነካ ኣለሁ እግዚአብሔር ህይወት ተቀበለ እሞ ይመስግነካ ኣለሁ ሓለዋኻ በዚሕለይ እሞ ይመስግነካ ኣለሁ ሰላምካ በዚሕለይ እሞ ይመስግነካ ኣለሁ ክሳዓብዚ ጸርካኒ ኢኻ እሞ ይመስግነካ ኣለሁ እስከ ኤበን ኤዘር ኢኻ እግዚአብሔር ንዓይ ብሎ ሃሌሉያ ክሳዓብዚ ጸርካኒ ኢኻ بحيلي أي بزحون بخيلتي أي مزحون زعبير كابتو كل خفو زبل زعبير أبو سعلومي بالي كان نيخامو يمسجنا كله بارخوز كان عمله هاليلويا هرك زعبير كمسجني قبي حواتي for granted كم زي وحوس نجار عينو صدو بسلام موت أنا بدحان مقتاونا من بارنا أملاخ مسجن كابز زلوا خفو حمام مكواني كذا حاجة تحلينا مهلا وناسي صنعتك زعبير يا أملاخ مسجن حلوك زعبير بارخ كبرت عنا يكونن كم متنكعنا يكونن كم مسكن كم محسابنا أيكونن إجزابير هاللويا حلا وخاسر زي التخصص راح إجزابير مسكن أصلا عايز العالم أملاخ منبري خاسر زخون إجزابير مسكن تنبر زلخا تنبري زلخين إجزابير نمسكنه إجزابير مسكن بارغوس كان قويتا كاب لبهم مسك أمسكنون قويتا كسعب زبز أخو لك إجزابير باها يبلو كسعب زبز أخو إجزابير هاللويا كاب خاز تلا عليه كم محرت خاز تلا عليه كاب فقر خاز تلا عليه كاب حلو خاز تلا عليه سلز إجزابير أبو نفسي دسيلوا تمسكنك نفسي بهيلوا تمسكنك نفسي دسيلوا تعبيك يس مسوعة مسكان أسكن نسوى قالوا أملاخنا أملاخ مسكن تمسكن عند بثنا أسكن مسكان أملاخ يوري مسكانه يزارب آمين مسكانه أسكي يزارب هاللويا يس إجزابير كم زي تقبل له سب سق بلا أيدلني بزنو كوز بلو وسك سب سيبه حسيبه جميرة كله نجار إجزابير رئي يمسكنا كله هاللويا أبي هو تستقبل نجار حد خلتي له قطيرة كله يمسكنا كله تبارك إجزابير بلو وسك هاللويا بمسكان أسك يملأ لبنا أملاخ مسكن تمسكن إجزابير تمسكن إجزابير تفضل مش إجزابير سبات أمس حقول سمسكر لهم زلوا سبات نأملاخ بأملاخ النطري سقدوا لزنو ورو سباتهم حتى تتكلموا نجاراتهم زي تملس خلوا أبكر ميوم بزح عينت نجار تداليو نابنت كم بعل دانيال يعرق دانيال نحريهم مريهم هالهم بقى نزين تزي سجيل كايلو من تنايت أوت مالتي بقى نأملاخكم مسقات تجريفكم مالتي بخال الزرارة ساعتهم قلنا أنت هايلهم حويهم قرقادم بسايهم كاليهم نأملاخنا مسقات نأملاخنا مملاخ عينك أرز إن لهم أملاخ مسقات إسكا أنا أملاخي مسقات عينك أرز نكسي عبير أملاخي يمسقنا له أرى دسيلني أدم مسقنا سكولا أملاخ مسقات بهندا بلني يمسقنا عبيتو ترديني يمسقنا حلو ترديني يمسقنا رديئتو زي عبير هاللويا ترديني يمسقنا هاللويا يسمى إجزابير كم مبرأ صحيح سع معرابا يمسجن يلو هاللويا يبارك هاللويا أسكي يمسجن بلو أملاخ مسجن سمكا إجزابير كم مبرأ صحيح سع معراب صحيح يمسجن كبر بعتيو ما أزنات مدري يمسجن سمكا يبارك إجزابير يس كل مدري إجزابير أمسجن يجزبنا إجزابير كان كل مدري هاللويا أكون عندهم نحنا زتجد سبات هاللويا فترة كوا سال نتي فتاريو سلام فتارو تراي يمسجنايو كبري هوي ما صحاب كل زارب كله سمايات يلو كبر أملاك أنت يقبريلو يزنتو هاليلويا تفرد ما تقبل داو تقبريلو يوري هاليلويا نحنا قدام مدحنا زفلتنا سبات كندي دينا مسجنا أملاك كندي زين عبينا أملاك هاليلويا زابير مسجن أبزي ناي مسجنا منفس كلنا أملاك مسجن زابير بارك نمزمران دمان أبز مدرك عدمو من ده زابير مسكن حبيرنا دبانا أملاخنا خنا عبيينا زابير مسكن هاليلويا يس لبنا نمسكنا لوم يلعل زابير مسكن نك زابير نمعبا يلعل هاليلويا يس كل سبس ابنا نك زابير كنا مسكونينا بملء لبنا أملاخ مسكنا نك زابير ملء زغنا مسكنا ملء زغنا سجدت ملء زغنا مسواتي كنسوينا بزنو كوزي آمين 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 هاليلويا أوس كبلو أملاخ مسجن أوه إجزابير يجبع كاي عبيت يجبع كاي سلطان يجبع كاي كبري يجبع كاي أدناقات يجبع كاي سجدت يجبع كاي مسجانا يجبع كاي نفسي تمسجنا كلا نفسي تعبيه كلا نفسي تدنق كلا هاليلويا يس يا بيرنا يزال العالم أملاخ أزينا نمسجنا كلنا إجزابير هلونا إجزابير أبو هاللويا سلزة تقبلنا خبرنا هبة كلنا إجزابير
نحن እግዚአብሔር አብትንስኻ ዘለኻዮ መጽሐፍ ቅዱስ አረብ ኮን እንታይ ይመስለኩም ነፍስኹም ህይወትኩም ምስ ክርስቶስ ኣብቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጦ ዘሎ ቦታ ኣውያ ዘላ ይብለና መጽሐፍ ቅዱስ ኣብ ካል ቦታ እንታይ ብል እግዚአብሔር ኣምላኽ ዚ በክርስቶስ ኢየሱስ ገይሩ ኣብቲ ሰማያዊ ቦታ ታይ ዝገበረና ብለና ኣምላኽ መስገን ብኩሉ መንፈሳዊ በረኸ ዝባረኸና ኣምላኽ መስገን ህያዋን ምስ ገበረና ምስኡ ኣቀመጠና ብለና ኣምላኽ መስገን ንሕና ኣብታ ኣምላኽ ዘሎ ቦታ ኣኡ ዝበጽሐና ሰባት ኢና አሜን ሃሌሉያ እግዚአብሔር መስገን ነፍስና ህይወትና ኣውያ ዘላ ህይወትና ኣብታ ኣምላኽ ዘሎ ቦታ ኣውያ ደላ ስለዚ ብዛዕባ ህይወትና ውሕስነት ኣለና ብዛዕባ ህይወትና ቅጭጭ ዘይብለና ኣምላኽ መስገን ክርስቲያናት እግዚአብሔር ካብቲ ናይ ሞት ነገር መሰውጻዓናሲ ኣበይ ጌርና መስለኩም ምስ ክርስቶስ ኣብቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጦ ዘሎ ቦታ ኣብቲ ናይ ሓይሊ ቦታ ኣብቲ ናይ ክብሪ ቦታ ኣብቲ ዙፋን ኣብኡ ኣቐሚጥና ለኣምላኽ መስገን ሃሌሉያ ስለዚ እግዚአብሔር ይመስግነካ ኣለኹ ብሎ ኣብ ህልውናኻ ኮይነ ይመስግነካ ኣለኹ የስ ኣብቲ ንስኻ ዘለኻዮ ኣብኡ ኮይነ ይመስግነካ ኣለኹ የድንቐካ ኣለኹ እግዚአብሔር ናይ ዘለዓለም ቅዱስ ሃሌሉያ ኣብቲ መንፈስ ጎይታ ዘሎ ኣው ሓርነት ኣሎ ተጻሒፉ ከም ዘሎ ሎሚ ካብ ህልውናኻ ዝተልዓለ እግዚአብሔር ሃሌሉያ ኣብ ኩሉ ነገር ሓርነት ከውን ካን እውጃልና እግዚአብሔር ሓርነት ይኹን ብሽም ኢየሱስ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ በመንፈስካ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ካብ ክብሪ ናብ ክብሪ እግዚአብሔር አቦ ምስግጋር ኮነልና እግዚአብሔር መቀጻል ኮነልና እግዚአብሔር አቦ ንነፍስ ወከፍ ሰብ እግዚአብሔር ዝኮነሉ ጽልያለሁ እግዚአብሔር ካብ ኃይል ናብ ኃይል ምኻድ ኮነልና ብሽም ኢየሱስ በአኻ በአምላኽና ምብርታዕ ኮነልና ጽልያልና እግዚአብሔር በአምላኽና ንሕይል ተጻሒፉ ከም ዘሎ እግዚአብሔር ብስምካ ድማ ሃሌሉያ ንተቀጽሪ ንዘሎ ከም ተጻሒፈ እግዚአብሔር ሎሚ ቀጽርታት ናይ ህይወት ዘበለ ኩሉ እግዚአብሔር ምስጋር ከውን ጽልያለሁ بشيم يسوع كريستوس حاصر زبل እግዚአብሔር مزلال كون يصلي الله እግዚአብሔር كم منفس كازتل على እግዚአብሔር ابو هاليلويا ابي وقت نفس وكفنا እግዚአብሔር لوم እግዚአብሔር ابو هاليلويا كبري موسى كون يصلي الله حارነት كون يصلي الله مفتاح كون يصلي الله بغيتا بيسوع كريستوس سم هاليلويا ات منفس غيتا زلو او حارነት አለው ጽሑፊ እስከ حارነትኩም አምላክ መስገን هاليلويا እንዳአወችኩም ጸልዩ يسنا እግዚአብሔር ክብሪ እግዚአብሔር መንፈስ ተቃባቢልኩም አለው አምላክ መስገን እግዚአብሔር ምሳና ይዘሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር አብሩሑ አይኮን እንደሎ እግዚአብሔር አማኑኤል እግዚአብሔር ምሳኻይ እግዚአብሔር ምሳኺ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ አምላክ መስገን እስከ አብዚ ሐሳብ ዝኸለና አምላክ መስገን በስመ ዘምራን ኮይና ካን እግዚአብሔር ከነዕቢዮ ኢና እግዚአብሔር ይመስገን ቶም በኦንላይን ተከታተሉና ዘለኹም ሓቢርኩም ምሳና አምልኹ እግዚአብሔር ይባርክኩም يرمسكن اسكي كافت زلنا يتسينا احنا والغينا جمرة سلام املاح مسكولها هنا يخون انكو عكا انا زدقز خفتلنا سيطان انكو تحاسب فلاليو ببينا بقزا خوف كبلنا املاحنا قن اموني حبرت جيزين ساعتين سلزم سلنا خانة مسكنه أي بخلتنا بحيلنا كوي أخوين النحواتي زعابي سخنا أملاح حدا قال أملاح مزمور داوود 7:3 فادي عسران حمشتن باستر كوبي مخم بفله 7:3 عسران حمشتن مزمور داوود نعخاب سماي كبر خبكم تلي كل له سند حدا أهلي كل له زتكمنا نجر يلا نعو مركبنا خاو هلا قليل نجر نكيرنا بش يسوع كم بوبي مزمور داوود 7:3 قطر 25 أب سماي بجكها من اللوني نعها خبر خبكس أم مدري زدليو يبلين آمين دحواتي آمين نعو أب سماي كابر خبنا كابتين فلتو كابتين حسبو عزيز عبي عزيز فلي زخانة عزيز خبر زخانة أبو إزلنا
عزيو بلوء زخانة اسكب حواتي لا تقعنا يا خلوة نجاراتكم قريبكم سكأتوا نبت قدس تقدسان أتوسك نبت نسزلوا وسكن نأتوا بحبار حواتي كل نجارنا نقدفه نبت نسزلوا وسكن نأتوا نابت نسزلوا نابت هلا ونتوس كنت كابتن قمتون العلي السحوات كابتن فلطن العلي السو فلطن العلي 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 عبتي زفلتون العلي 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 عبتي زقمته زقمتون العلي العلي عبتي زفلته عبتي زفلتون العلي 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 عبي عازقة عبي عازقة فلو عازقة كبر إيقا افتعابي عازقة عبي عازقة فلو عازقة كبر إيقا افتعابي عازقة عبي
كفلا ليتسحدكو እግዚአብሔር ዓብይ በልኩ እግዚአብሔር ዓብይ በልኩ እግዚአብሔር ዓብይ በልኩ ካብቲ ዝፈልጦ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ካብቲ ዝግምቶ ንላዕሊ ንላዕሊ ካብቲ ዝፈልጦ ካብቲ ዝፈልጦ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ዝግምቶ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ዓብይ ኣዝኻ ዓብይ ኣዝኻ ፍሉይ ኣዝኻ ክቡር ኢኻ እግዚአብሔር ኣዝኻ ዓብይ ኣዝኻ ዓብይ ኣዝኻ ፍሉይ ኣዝኻ ክቡር ኢኻ ኣዝኻ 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 ዓብይ ኣዝኻ ፍሉይ ኣዝኻ ክቡር ኢኻ ኣዝኻ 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 ዓብይ ኣዝኻ ፍሉይ ኣዝኻ ክቡር ኢኻ እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ መጽሐፍ ቅዱስ ከምቲ ዝብለካ መንፈስ ቅዱስ ድማ ዝገልጸካ ኢየሱስ ከምኡ ወደ ኣምላኽ ኢኻ ዝምግላጽ እዚ ረኺበ ጋባኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ መሲሕ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ ከምቲ ዝብለካ መንፈስ ቅዱስ ድማ ዝገልጸካ ኢየሱስ ከምኡ ወደ ኣምላኽ ኢኻ ዝምግላጽ እዚ ረኺበ ጋባኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢኻ ብለካ መሲሕ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ሕያው ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ ጻድቕ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ኢኻ ብለካ ኢየሱስ ክርስቶስ መሲሕ ኢኻ ብለካ ዝፈልጦ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ኣብቲ ዝግምቶ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ኣብቲ ዝፈልጦ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ኣብቲ ዝግምቶ ንላዕሊ ንላዕሊ ንላዕሊኻ ኣዝኻ ዓብይ ኣዝኻ ዓብይ ኣዝኻ ፍሉይ ኣዝኻ ክቡር ኢኻ
ዝተባህለሉ ንላዕሊ وزوزلو نعوز خور عيشكم مدمتهم
ቅዱስ ቅዱስ እስከፍሰስ ቅዱስ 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 እስኪ ቅዱስ ንበልና ምስ በዓል በገና ቅዱስ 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 ንእተው ናብቲ ቅድስተ ቅዱሳን ንእተው ኣሕዋት ንእተው ቅዱስ እናበል ንእተው ቅዱስ ኑ እንዳነገርና ዕቤቱ እንዳውረና ጻድቃን ምዃኑ እንዳነገርና ህያው ምዃኑ እንዳነገርና ንእተው ኣሕዋት ንዓና ድሕሸና ናው ምእታዊ ንዓና ድሕሸና ምስኡ ምጥባቕ ንዓና ድሕሸና ኣብ ትሕቲኡ ምዃን እዩ ንእተው ኣሕዋት ንእተው ኣሕዋት ተቃነዩ ቅዱስ በልዎ ቅዱስ زبن هيوتي سخبينها عب زبن هيوتنا سخبينها عب زبن هيوتنا بينها نقص سخبينها جزع سخبينها نقص أبوه عب زبن هيوتنا سخبينها جنان عب زبن إذا سخبينها جنان عب زحمة زبن إذا سخبينها ترى عب زحمة ولا رزق حل زبن بقيت هذا يسوس سخبينها راح جنان السخابين خطر كبرتنا السخا مو السخا دمين خطر السخابين خدمين خطر هي أقربا هاليلويا هاليلويا
እግዚአብሔር ይመስገን ገና ሆነም ልሆይና ገና ሆነም ልሆይና حاليته زي تودع أملاح يزلنا فقره زي تودع دقفه زي تودع أملاح يزلنا زعينة أبو يزلنا صي اسكي للتالو دمسي للتازلو طغي زلو نعوز وهون نعوز وهون
فقرخا يوداني فقرخا كنان يحلف كاوي نتلاقي أيهاب كنان أي حد كنان هاللويا أي حد كنان يحلف كاوي نتلاقي أيهاب كنان أي حد كنان هاللويا أي حد كنان يحلف كاوي نتلاقي أيهاب أي حد كنان هاليلويا أي حد كنان يحلف كاوي نتلاقي أي حد كنان أي حد كنان هاليلويا أي حد كنان يحلف كاوي نتلاقي أي حد كنان أي حد كنان هاليلويا أي حد كنان يحلف كاوي نتلاقي كم زمانه الحسوم سيطان تتعراري كنتو يعرفن كامل فتاني اسمه يتاقن أي حدف كان بأي كتكبر واه أي حدف كان هاللويا أي حدف أي حد كان هاللويا أي حد كان يحلف كاوي نتلاقي أي حد كان هاللويا أي حد كان يحلف كاوي نتلاقي أي حد كان هاللويا أي حد كان يحلف كاوي نتلاقي أي حد كان كم زمانه خمسة الرسول سيطان الناس سمعت تزارري كنتو يعرفن كام فتاني يسوس ويتاقن أي قدف كان أي كتبر أي نعت كان دقنا تحسن سنة تزارري كنتو هو يعرفن تكمل فتان كام يعرفني فتاني يعرف في برقويتاكن أي حدا كان أي كخبر أي نعاق كان أي حدا كان هاللويا أي حدا كان يحلف كاوي نتلاقي أي حدا كان هاللويا أي حدا كان يحلف كاوي نتلاقي أي حدا كان أي حدا كان هاللويا أي حدا كان يحلف كاوي نتلاقي أي
የገባና ሕሊፍ ዳዊት ንጸላኢ ኣይሃብካን ይሄ ነው ዝም ብሎ ሁኔታው እያለ እግዚአብሔርን ማምለክ ይህ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያለ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያለ እግዚአብሔር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ ሁኔታ እያየ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያለ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያለ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያለ እግዚአብሔር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየው እግዚአብሔርን ማክበር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየው እግዚአብሔርን ማክበር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታው እያየ እግዚአብሔርን ማክበር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታው እያየው እግዚአብሔርን ማክበር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታው እያየ እግዚአብሔርን ማክበር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ ሁኔታው እያየ እግዚአብሔር ከበሮ ጥዑም በገና ምስ መሰንቆ ኣቃንየሉ ንኣምላኽ ነቲ ሓይልና ዕልል በለሎ ኢልኩም ኣልዕሉ ከበሮ ጥዑም በገና ምስ መሰንቆ ኣቃንየሉ ንኣምላኽ ነቲ ሓይልና ዕልል በለሎ ከበሮ ጥዑም በገና ምስ መሰንቆ ኣቃንየሉ ንኣምላኽ ነቲ ሓይልና ዕልል በለሎ ከበሮ ጥዑም በገና ምስ መሰንቆ ኣቃንየሉ ንኣምላኽ ነቲ ሓይልና ዕልል በልሉ መዝሙር ኣልዕሉ ከበሮ ጥዑም በገና ምስ መሰንቆ ኣቃንየሉ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታው ያየ እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየው እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታው እያየው እግዚአብሔርን ማምለክ ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየ እግዚአብሔር ይሄ ነው የገባኝ። ዝም ብሎ መዘመር ሁኔታ
ዝም ብሎ መዘመር ሁኔታ እያየው እግዚአብሔርን ማክበር ይሄ ነው የገባው ዝም ብሎ ዘላለማዊ እግዚአብሔር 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 ዘላለማዊ زيدكم زي حلال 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 زيدكم زيدكم زي حلال زيدكم زي حلال زيدكم زي حلال زيدكم زي حلال عيدكم زيدكم زي حلال زيدكم زي حلال زيدكم زي حلال زيدكم الله زيدكم عبوي زيدكم عبوي زي حلال عبوي اسوء حلالني اسوء عيدكمني نعها خمر بعيدكمني نعيتم حباب عيدكمني نعنا خمر بسا عيدكمني حباب زيدكم زي حلال انتينا محنون بزعب انتينا حنور زيدكم زي حلال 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 زيدكم زي نبلو نقر يلم ولا حد سبحان نقر زيدكم زي حلال زيدكم زي حلال زيدكم زي حلال زيدكم هاليلويا جكا تمسكن بلو خاليل تايكبل بزعباقة تايكبل تايكبل تمسكن جكا تمسكن بجكا تبارك بلو بجكا عبه بجكا خبر بجكا نقف بجكا وكل هذا بلو نقر يبلا
بجاك تمسكر نبلوني بنا تايكبل بجاك خبر نبلونا هربا زكيتا داونا نلعل ناي እግዚአብሔር መንፈስ ናይ ፈውስ ኃይል ለው ዝጉባኤ ሄንዶራ ሻካላባ ዳባስ ካዳባ ሄንቶላባ ሻጋታባ ሄካላባ ዳንዳ ሬጋስቶላባ ዲያ አለለለለለለ እግዚአብሔር መንፈስ ናይ እግዚአብሔር መንፈስ شقشقتا أمم شقشقتا أمم بس زملالس ጭንቀት ዝተሐወሰው ናይ መርገም ኃይል ዘዓይ ናይ እግዚአብሔር መንፈስ ያልዓላሎ ንቀባበሎ ሃሌሉያ በኢየሱስ ስም ይልዓል ካብ ህዝብኻ ካብ ኃይል ኸስተል على ይልዓል ሃሌሉያ ካብ ምኽር ኸስተል على ይልዓል ሃሌሉያ ሃሌሉያ ደራባሴ ሄላ ማዞቶ ቨርዳካኔ Edorda vicano zei Hallelujah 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 Alamas gato vera Jetele verda santa Ella baza Egramata Kubur sab kubur hasab hasab Ab kubur nagar dma yitsana Zay kubur nagar الناس سلاسلكم أب ጭንቀት وحات وسباتنا እግዚአብሔር መንፈስ በመንፈስ ይረለሁ ክቡር ሰብ ክቡር ሐሳብ ሐስብ አብ ክቡር ነገር ድማ ይጸና አብ ክቡር ሐሳብ ምስልሳል ምስጀመርኩም ከይተረዳአኩም ዘጨንቀኩም ነገር ክልዓል ምክንያቱ እግዚአብሔር ክቡር እዩ ክቡር ነገር ክትሐስብ ከለኻ ናቱ ክቡር ናት አብ ልዕሊኻ ዝሐል ሃሌሉያ እምብሎ መዘመር ሁኔታ እያየ እግዚአብሔርን ማምለክ ነው የገባኝ ሃሌሉያ ዝም ብሎ መዘመር ሁኔታ እያለ እግዚአብሔርን ማክበር ሃሌሉያ ነው የገባኝ ዝም ብሎ መዘመር ሁኔታዬ እግዚአብሔርን ማክበር ንፋስ የለ ደበና የለ እትጎዳ ጉድግን ከመለይ ይሄ ነው የገባኝ አይታየኝም ባይኔ መዘመር ዝናብም የለ ሁኔታው እያለኝም ባይኔ ባዶ ሸለቆ ውሃ ይሞላል ይሄ ነው የገባኝ ዝም ብሎ መዘመር ሁኔታው እያለ እግዚአብሔርን ማክበር ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ እኔ ሃሌሉያ ምስክር ነኝ ሃሌሉያ ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ ባዶ ሸለቆ ውሃ ይሞላል ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ ሃሌሉያ ከማይወጣው ነገር ያወጣል ምስክር ነኝ እኔ ምስክር ለተቸገረች ነፍስ መፍትሄ ይሆናል ምስክር ነኝ ምስክር ነኝ ባዶ ሸለቆ ውሃ ይሞላል ባዶነት ዘበደድ መላ አምላኽ አጆኹ ማይተፈሩ ኣብ ልዕሊ ሕማማት ዝፍውስ ኣምላኽ እዩ ኣብ ልዕሊ ሽግራት ዘውፅእ ኣምላኽ እዩ ነቲ ዘይስግር ዘስግር ኣምላኽ እዩ ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ እኔ ዓይነይ ሪኣትካ ብእዝነይ እውን ሰሚዕኒ ኣቦ ርኤካ ካብቲ ዘይስገር ክተስግር ርኤካ ምስክር ኣነ ነቲ ዘይሕለፍ ክትሕልፍ ርኤካ ምስክር ኣነ ምስክር እዚ ስለ ዝተረዳእኒ እዚ ዝምር እዚ ዝተረዳእዎ ሰብ ይዘምር ሎ ኣሕዋተይ ዕርዲ ያሪኮ ከፍርሱ ከለዉ እኮ
ሞደሻ ወይ ከዓ በፍራዛ በገለመል ይኮን ናፍርሶም በምስጋና ማፍሪሶም በህዋቴ ነገራትና በምስጋና ነፍርስ ሰሎም ሰይጣን ከይተመስግን ይዝደለካ ከተጉረምርም ይዝደለካ ሎምግነት ሙጉርግራም በጊዜልካ በምስጋን ጥሩህ ሆነ ኃይል ምስክር ነኝ እኔ ባዶ ሸለቆ ውሃ ይሞላል ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ እኔ ያዘነችውን ነፍስ ያጽናናል ምስክር ነኝ እኔ ምስክር ነኝ እኔ ለተራበች ነፍስ ያጠግባል ምስክር ነኝ እኔ ምስክር I love you Holy Spirit I love you Holy Spirit I love you Holy Spirit ብሎ መከመር ሁኔታ ያየ እግዚአብሔር ማክበር ይሄ ነው የገባን ዝም ብሎ መዘመር ሁኔታው ያለ እግዚአብሔር ማክበር አሜን ነገራት ከም ዝሓለዎ ሓሉ ንዕኡ ከም ምስጋን ግን አይንዓርፍን ኢና ንዕኡ ከም ምስጋን ግን ደው አይነብልን ኢና ጎይታ ባረኩ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ አሜን አሜን እግዚአብሔር ይመስገን እስከ መጽሐፍ ቅዱስ እንታይ ኢሉ ስም እግዚአብሔር ካብ ምብራቅ ፀሐይ ክሳብ ምዕራብ ይመስገን ኢሉ አሜን አሜን ሎማዓቲ ንስም እግዚአብሔር ከነመስገና ተአኪብና ዘለና አምላክ ይመስገን መዘምራን ጎይታ ይባርክኩም እግዚአብሔር ይመስገን መንፈስ ጸሎት እንከውይናሞ እስከ እግዚአብሔር ድማ በመሃብ ከነኽብሮይና ሃሌሉያ يس እግዚአብሔር እቲ ኩሉ ዝሃበና አምላክ ወድኳ ዘይባቀልና አምላክ ሃሌሉያ ለምሃ ንሕና ነቲ መግለጺ ኃይልና ዝኾነ ገንዘብ ናብ እግዚአብሔር ከነምጾ ኸልና መስዋዕቲ እዩ አምላክ ይመስገን አሜን ገንዘብ ከም ዘይመልከና መርአዩ እግዚአብሔር ይመስገን አምላክ ከም ዝመልከና አምላክ እግዚአብሔር ንሱ አምላክና ምዃኑ ሃሌሉያ ኣብ ልዕሊ ገንዘብ ከም ንመልኽ ነሪእሉ ብመሃብ እግዚአብሔር ይመስገን አቦና እግዚአብሔር በስም ኢየሱስ ክርስቶስ ነመስግነካልና እግዚአብሔርና ዘላለም ቅዱስ ክብር ንህበካልና ስለዛሃብካና ህይወት ዘላለም ነመስግነካልና ሕጅንም እግዚአብሔር አቦ ስለዛሃብካና ትሕስቶ ኩሉ ስለዝባረኽካና እግዚአብሔር ብዝብላዕ ብዝስተ ብዝኽደን ኩሉ እግዚአብሔር እትጨነቁ ዝበልካ አምላክ ናይ በሓቂ ከም ዝኽበሃል ጸንሕ እግዚአብሔር ንሕና ምስክሪናሞ ሎሚ ድማ እግዚአብሔር ነዘኽን ምስክር ኣብ ቅድሚኻ መጺናልናሞ ነመስግነካልና ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር እቲ እግዚአብሔር አቦ ናባኻ ነምጾ መስዋዕቲ እግዚአብሔር ባሂልካ ክትጥምቶ بشيم يسوع كريستوس يتصلي كفتاو لبنا እግዚአብሔር ክንህብ ነፍስ ወከፍና ልብና ክትዛረብ ይጽልይ አለሁ ስለት ገብረ ሁሉ ጽቦና መስገነ ካለና ነዝብኻውን ክትባረኽ ልምነ ካለሁ በኢየሱስ ናዝሬታዊ ስም አሜን ሃሌሉያ መባን 20 እንዳተዋጸኸሉ አምላክ መስገን ናብ መተም ባህታ ከይዲና هاليلويا هاليلويا اسكبون دقوم يسمع صبو غيرو كم مبرق سام معراب كم سمع غيرهم كتبوا تقولوا ماسك موصو حاجه حنسا هاليلويا بولسك نيغزي امهر كبر مهاب مالت كوي امين امين اتي ملاختكو ماسك ندربي كنا امنا زملو اخليلاتهم ندربي مالتي امين امين ماسك زي شكمنا منفس እግዚአብሔር ግን حيه نግዚአብሔር ሰባት ታይል መስለኩም ለማዓት እግዚአብሔር ነመስግነሉ ማዓልቲ ሃሌሉያ አሜን አሜን እንታይ ለሞ ንጉስ ይለሞ ንዘላለም ያውኩን ንሕና ይለሞ ዝስገደሉ ሓደ አምላክ መሆይና ንፈልጥ ስለዚ ነተንስኻ ዘቆምካዮ ምስሊ እንታይ ንገብርኒና እስከ አይሰግድን ይበሉ ኮሮና ዘምጾ ፍርሒ አይሰግድን نسو زمصو تصعنو አይሰግድኒ አጆሁም በሉ ፕሊዝ ክትሕስም እንት ሐዋተይ አይሰግድኒ በሉ አይ ኮሮና ሞጥራ ይኮነና ምጽ ይዘሎ ፍርሒ ማእሰርቲ ተጽዑኖ
ብዙሕ ዓይነት ፋይናንሻል ዲስትረስ ብዙሕ ነገር ማለት ኣይሰግድን እየ እስከብሉ ስለምንታይ ይመስለኩም ሓንሳ ኢና ንነብር ንዘለዓለም ከዓ ምስ ኣምላኽ ክንነብር ኢና ኣምላኽ ይመስገን ኣብዛ ምድሪ ንግዚእና ዘለና እግዚኣብሔር መንበሪና እዩ ኣሜን ኣሜን ስለዚ እስከ ኣይሰግድን እየ በሉ ሽዑ እንታይ ኢሎሞ ኣምላኽና እግዚኣብሔር ኢሎሞ ነዚ ንስኻ ኣቆምካ ዘለኻ ምስሊ ኣይንሰግደሉን ኢና እግዚኣብሔር ኣምላኽና ካብ ዝጉርሓዊ ከናግፈና ይኽእል እዩ ተዘይናገፈና ድማ ንሕና ግን ኣይንሰግድን ኢና ኢሎም ኣምላኽ ይመስገን ኣሜን ኣሜን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር በከምዛ ዓይነት ዝተፈትሐ ልቢ ከነመስግኖ ሰናይ እዩ አሜን አሜን እግዚአብሔር መንበሪና እዩ ዝኾነ ይኹን ዝኾነ ብዘይ ይገድስ ንዘለዓለም ድሒና ኢና አሜን ኣምላኽ ይመስገን ፍቅሪ ኣምላኽ ክሳዕ ዘለኹም ኣብ እምነት ክሳዕ ዘለኹም you have been redeemed ዋጋ ተዓዲኩም ኢኹም አሜን አሜን እግዚአብሔር ይመስገን መዘምራን ጎይታ ይባርኩም ደስ ዝብል መዝሙር ካብ ንጎት ሒዙ በቃ እግዚአብሔር ክመስገን በቃ ፈትዩ ማለት አሜን አሜን ስለዚህ ደስ ዝብል ብጣዕሚ እግዚአብሔር ይባርኩም ተባረኹ ቴንክ ዩ መልሲ እግዚአብሔር ጸጋ ይብዛሓልኩም أملاك مزجن أنتي متنبهتا يزلني كلمة متنبهتا مخادي كل منال باش لو ما عثنا مجمرة تجزي أما خلنا زلهم بروحات أحوات أحات كما جايش نقبلوكم مثل زلنا مجمرة هم زمس أخهم دحران لهم ملكت كتريني إيدكم مجمرة مع الزمس مالتي أوكي أنا يرى أخنا لهم ملكت إيدكم لا على حف نمجمرة تجزي زمس أسب بسرات اوكي قال حال مساهي اوكي املاخ مسكن كابز لغي حاف كتب لي خموني نهزب املاخ شمكن كابي كمز مسخن كتلالينا يا اخي سالم قسانت اوكي هاراي سالم سمعكم اللهم صل تعلم انا اخ مسمع كابي مسيخ برختي كم نيروبي ويلكم كم يركم يوم تقبلوها أملاك مسجن نكون عبد حان بسلام مسخي يس جو أو هانيز باك تلالينا هاني حفلكي أوكي نكون عبد حان مسخي هاني شو قويتها يباركي أملاك مسجن كلاتكم إجابة يبارككم أملاك مسجن لو ما عتي حنت مثلا بعتها تري حدا لاتني تازه حلف السومنون جيرنا يزنا برنا ناي مرعى ناي حونا يوسف تكئة مس حفتنا تجرد أسفاو نعلت عسرته شمونته ورحي عسرته قبلهم معلتي ورحي مالتي لذي كم فقد أملاك سيزلو بفلايد ما تم أونلاين أبرحوا بهذا زلهم جوسي بعلو علوتكم زنبرة مالتي كونغراغ تبلون إذا هاخركم علنا إجابة باركم أملاك مسجن قال ولا أنت متن بعد هاي بلين سامي ناب مومباسا وهم مرعى ناي فتوتو خيدلو هذه كيدلهم كيد حسبوا مالتي وتاي باركم ناب قال እግዚአብሔርን ከይና በቀጥታ ለማዓልቲ ቃል እግዚአብሔር ሕዝና ድመጽ ሓውና አገልጋሊ ሳሙኤል ነጋሲ ከሚገርና ነቀበሎ ሻሎም ቅዱሳን ሻሎም ካይብዛሕ ባበሉ ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም በሉ ንኽብር ናይ እግዚአብሔር ቃል ካብ ዘለና ሓፍ ክንብል እሞ እግዚአብሔር ኣብ ማእከልና ኣሎ ኣሜን ብመንፈሱ ሃሌሉያ ኣቱም ካብቲ ሰማያዊ ጽዋዓ ግደ ዘለኩም ቅዱሳን ኣሕዋተይ ኢሉ ሃሌሉያ ሰማያዊ ጽዋዓ ዘለኩም ቅዱሳን ኣሕዋተይ ከምቲ ሙሴ ድማ ኣብ ኩላ ቤቱ እሙን ዝነበረ ናብቲ ነትድሸሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናይ ምእማንና ሐዋርያን ሊቀ ካህናትን ኣቕልቡ ኢሉ ልብና ናብ ቃላቱ ከቕልብ እዝንና ናብ ዘረቡ ከድንን እግዚአብሔር ክድግፈና ንጸሊ ጎይታ ነመስግነካ ኣለና ስለዛ መዓልቲ እዚኣ ተመስገን እጅውን ከምቲ በመዝሙር ዝባረኽካና እጅውን በቃልካ ክትባረኸና ንጽሊ ቃልካ ሓቂ እዩ ይቅድስካ እሞ ንጾምኦ ይራብ ኣብ ዓይኒ ማይ ከም ትናፍቕ ነፍስና እግዚአብሔር አምላኸ ንዓኻ ትናፍቃላ ኣብቲ ደረቕ ኣጻምእ ምድሪ ኮይና ትናፍቃላ ከም ዝበሉ ደቂ ቆራሕ ብኢየሱስ ክርስቶስ ያው ሽም ነፍስና ዘጽግብ ቃል ኣለካ እሞ ከም ቃል ሰብ ዘይኮነ ከም ቃልካ ክቕበልዎ ይጽልልኹ ወአምላኽ ብኢየሱስ በክርስቶስ ያው ሽም
أبو أمرو زعرد كله እግዚአብሔር أبو قالك بتخكل أبتزقبو السفرة خياتو كي بقول زقلكل كله نسبر لنا እግዚአብሔር نصلي كاب يعقوب كخوب يوص كاب إسرائيل بتر منغستي تنس نقول لهم مسافنت مواب توقعهم ودمع غرغري تشفلقو خمزبل نقول له زعغرغر نشفلقو لنا بيسوس كريستوس سم أما أكلنا نغوس كبري أبزورينا كل قطر حوخون كاب كفو كله صورنا باسم قويتنا باسم يسوس آمين هاليلويا يا بيري مسكن تعم مزمور بتاعي we are so blessed نايلوم معنتي يا بيرا بلبي قال ذهبني እግዚአብሔር كم حيال جغنا مسخايو يدل آمين እግዚአብሔር كم حيال جغنا مسخايو እግዚአብሔር يمسكن كلنا مصحف مسافنتي أما عرف شدشته كنا وصينامو حبيرنا خاخنا ببوينا كفقد حدا خنبو بيه بسم يسوس دك إسرائيل دما أب قدم እግዚአብሔር كفو جبرو እግዚአብሔር كشوعة عمتنا بإيد ميديان حليفو هابوم إيد ميديان دما أما أب إسرائيل برتعت دك إسرائيل كأب سر ميديان أتي أب خران زلو قودا قدن بعتتاتن أنباتاتن جبرو كون دما إسرائيل مزرع ميدياناويانن أماليقاويانن دك مبراقن ديوبو نابقوم ديوبوم أبوم سفيروم كساعة نجازة زقتو فرتا مدري أطفؤو قال مجبو خنا بجيع خنا تبعراي كنا أتكو خنا أب إسرائيل حدوجون نساتهم مسكبتهم من دونكاون تومن ديوبو مبزحهم كمن بتأخوينهم متسو نساتهم من أجمالهم من قطري زي بقولهم نبرمو كتفؤوا نبتها جراتو إسرائيل بميديان بزح تشجرة دك إسرائيل كا نبغزي أبيهر تمهللو يبل تحت لكم لحد نبتحتنا عسر تحت قيدكم ملاخ እግዚአብሔር ድማ መጽዩ ኣብ ትሕትታና ዮአስ ኣብ ዒዝራዊ ኣብ ዖፍራ ዘላ ድዋ ተቐመጠ ወዱ ጊዴዎን ካብ ሚድያናውያን ክሓብ ስርናይ ኣብ መጽሙቕ ወይኒ ዘበጥ ነበረ ንዑ ድማ መላኽ እግዚአብሔር ተራእየሁ አሜን ኣብ ከምዚ ኩነታት እንከሎ መላኽ እግዚአብሔር ታይገበሮ ተራእየሁ ታይልዎ ኣታፈራህ أتازي كون تقبر يلو تايلو أتحيال جغنا እግዚአብሔር مسخاي خا بلو زل خايو كونتات بزي يقدس مالتي أملاخي مسكن آمين بزح جزي صلائي مستأوش تخازلو حيلي ركب كتقبر هيدلني أم وش تخاز تقمت حيل اللو قنعقوم أنت غيترئي بخونتات كان متان أنت كتكون تجنيك بعتي كتقبر أبعتم أنت كتنبر علامة الأسوي زاسواي ميدياناويان نحد أريناو إسرائيل مزرقة زريئو بقيللو أب اتواتو كأتوا خلو نابقفو ويام دموتو أكد من مئتاو نابتقفو متيوم تايقوبرو نحريلكا نبزلتا مدري يطفو تدقرم مسكبتومن مساقمالو من يمكا دموتو نمنتايم كومو دقوبرو نحريلكا اتفرتا مدري ترايكون نزبالعوو نتناتهم أبو عورن نتناتهم أجمالو من دما اتخابتي كريمون كي تعرف من أنتيلهم بملؤون نمتفع أنتي قبر مسيلكم لك عقبتهم من دون كان حيزهم متيم أبتجراتهم كف دبلو سلزي ولا حنت نجر تاي قبر الكاني مالتي أجد فول كاني حجي إسرائيل بزح تشجر قبل كله زيت مخنيات بسري كم زعينة كونتات حجي تاي قبر الله إسرائيلاوين أبعت تاتن أب حدا كرن سي بعت تسريحهم أو كقمة جميرهم مالتي إسرائيل بزح تشجره نبغ እግዚአብሔር كا تمهليلهم يبل ملاك እግዚአብሔር مصيغن نجيدون مصي خري خلون تايلو اتحيال جغنا እግዚአብሔር مسخايل حدا غزي صلائي مسفر حكا زي كون يخا تغبر زي كون مالتي نسرنايسي تخيدون بر ايت زوبطون يخا حكا سلازي نحرف فرحت زخف انغري فلا ابزي لنقنه 3 سومون 4 سومون يكون بقصالي نابز غوباء اي تفرح حزب الملእክቲ ዝላእኽ ዘሎ ስለዚ ካፍርሕ خلاقنا دليلو مالتي دحري كريكم ብዙሕ ግዜ ናይ እግዚአብሔር ድምጽ ናብ ጊዶን ዝመጽ ዝነበረ እትፍርሒ ኣብ ኮብዲ ኣትዩ ወላ ኣነ ምሳኻኤል ወخሎ دحري ክንርኤና ክሳዕ ክንዱ ግን ኣብቲ ውሽጢ ሰብካ ኣትዩ ዕርዲ ይፈጥር ስለ ዝኾነ እግዚአብሔር ንዓይን ንዓኻትኩምን ካፍርሕ ምእንተ ኸውጽ እንታይ ይብላሎ أتحيال جغنا እግዚአብሔር مسخايمو أي تفرح له آمين زي كوني خاتقبر مالت قليل أيكونن
أمناتو أبتناتو إيريا ناي جيدون كوينا كنريون كلنا يتصبو أنت خويني ده أنا سرنا يمتصمو خويني زوبتو أنت خويني زي كوني جبر تبلو عند حد سأل أي أجني غكا كالو أنت جبر الزي تصحيف لنا تراي سلازلو مالتي أبكال أي كورنثوس 4 شوعات تجن تايبل اتما عليها زي بقول حيلي كاب أملاك مبر كابين كاباخو من كي كونسي زمز جبا بيان برويبل أبتأ حمرت أبوس أمبيرو ويبل كم من كخون كاب أملاك من أنتي كخوني له مالتي كابانا يكونس كاب أملاك من أنتي كخون زيابير أبقى حمرت أبقولو سيخلت شعاتك أنت يبل بزلو ملأت ملوكوت بسجا أمن حديرو أب كريستوس نسور سكول حلك النتن سلطان نيو نسخاتكم كا بقو تمليكم علىكم يبلنا يسوس قويت يامين እግዚአብሔር ነትናቱ መለኮትነት ከፍልጥ አካخلو ድሰዶም ነገራት አለው ሓደ ጊዜ ሐዋርያት ሒዞም ሲ ንማዕዶ ንሳገር ይልዎም እታ ቃል ካብ አፍ ኢየሱስ ወጽያ ከቅንዕት ከሰለጠት ንሕሪት አይትምለስን ያ ንኺድ ንማዕዶ ንሳገር ይልዎም እሱ ግን ኣብ ድሕሪት ታጃልባ ደቀሰ ይብለካ እሱ ብሩኽ እዩ ኣብ ቃሉ ተአማሚኒ ዝድቅስ ሶም ካምስኡሎ አቡ ኣብ ትጃልባስ ምሳኻሎት ኢየሱስ ማለት معبل النفاسن جن تاي جبروم يبل أجنقهم مخنياتو جرجسون سجيروم زخون نجر سيطان سلزة فلت تشعو أبتي سجر مسبل كازولو territorial spirit تواجي أوم أتز معبلن النفاسن كتري أخلقها قليل يكونن بحر النفاسن دفلتو معبلن دفلتيم جن أبتشعو جزء فرحو يبلك انتي يبلو إيد بلكا شعونا بكريستوس كيلو كنت أفقدو قدنا يبل كانيو سخات دقس ناي دقس غزي يكونن يلو مالت كنت افدو قدنا اللوم بردخا زز حلف شدش شوعه تورحكو براكتيكال ريناينا املاح كنت اف حد كنان يامين حج انت هيلومو اب كم زخونتات كبيد نجر اي እግዚአብሔር بو حلفوم كله ግን ገለጭ አፍ መንነቱ ገለ ነገር ሒዞም ስለዘለው ትድገር መካም ሰተስኡዎ ቀዲሙ ኸይዱ ገኒሑ ዋ እምነት ዶ يبلكمني እግዚአብሔር ካባይን ካባኹምን ቃል እንድሕር ሰዲዱ ነጥቃል መምላስ ከም ዘለዎ አባኻ አብርእስኻ ኸይተአማመንካ ናይ እምነት መልስ መሃብ ጥራይ ዳይ ዝደል እምበር ወላ ታድሕነትኩም ታድሕነተይ እውን ከይተረፈ እሱ ባዕሉ መዲቦ ካብ መስራት ዓለም ኩሉ ነገር ባዕሉ መዲቦ ክነሱ ካባይን ካባኹም ዳ እንታይ ይግባእ እንድሕር ኢልካ ሓንቲ ነገር ያሳ ድማ ነጥቅድሚ 2,000 ዓመት ዝኾነስ እንታይ ትገብሮ ከምኡ ገይርዎ ኢልካ ምእማን ጥራይ መንግስቲ አምላኽ ተኣክል ዓባይ መንግስቲ ሲ በታ زجبرنا كونفيشن باين أتينا قلل بزبل ملك እግዚአብሔር ስለዞም ጾግን ብዙ ጊዜ ሰብ ይፈላሰፍ ካብ በቃል ናብ መንግስት አምላክ ተአሚን ካአቶ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግል መድሓኒኻ ተቀቢልካ አቶ ካብ ክትብሎ 7 ኪሎ ሜትር በእግርኻ ተፈሓ ክትብሎ ናይ ሰብ ነገር እሱ ሕሾ ገለ ግብር ክውስኽ ስለዝደል ማለት እዩ ካባኻ ግብሪ አይደለን አሜን ኢየሱስ ጎይታይ ስለዚህ ገለ መንነት ከፍልጠካ ምዝደሊ ሲምሶን ሲ نتيمناتا كخيد كلوسي مصبون نسديونسي كابتي دورس انتاي وص يبل انبسا وص يبلك وصي كقتلو يلو مسمص اب ايدو يبل حقي قال نجر زي بلو كنسوسي انتاي وريدو منفسو مسورو دي اتبل اب ايدوسي قال نجر يلن اي نبران اب ايدوسي انا طعمي اتجرمن قال نجر زي بلوسي منفس قدس طراي ورد مسبولوسي كم ما حسس سلالع ونبسا يبلك هاي عنده بزي بس أما كلام يمتن كل سب أنت يتجبر هو مغنياتو أب إيدك اتقال جن كم يزبل قبل دليل أب إيدو قال نجر زي بقول له كنسوسي لك تمنفس مسوره دو تنعين عقدكم وريدنا دو لو ما لتكوي حجي ليترالي أنبسا يكوننا نقتل أتي كم أنبسا تمثيلو أب زوريا ناتكا ديكونه أب تناتكا هلونا يلا النسو أب زوريا خم دبل يلا سلزي كم زقازم أنبسا جن تايجبر سقيلو يده مالك እግዚአብሔር ይመስገን አሜን አብ ከም ዝኩነታት ከለኻ بخمس عينت كونتات تقبيب كخلقا سرناي أم مصمق ويني إندا زبط كان كلخا زي كون نجر نجبر كان كلخا جن أملاخ كما يريك هاي أتحدث حجين إحنا بوزو حق زي نتعوشت ناس تقمت حيلي ما أنت خيوت صلاقي بخونتات غيرون تاي جبركم مسيلكم أب حنت بعتي كوف كم تبلي جبرك كل جزء نبي ترى خاطري نبت أبزور يا خازلو مع بلي يخون نفاس بولو كتسقطك نتعوش تقادل حيلي نخيوت كحزك كذا دلي أب أطرى كتقلب يزجبرك سيطان سلاميتسي كجمر كلام عرف حدا أب محلي صحيسي حريراتني أمو
ኣይትጠምታኒ ኢላትን ነተን መሓዙታ ፀሓይ ሕሪራትኒ ናተይ ኣታኽልቲ ወይኒ ዘይሓለኹ ከዓ ደቅኖይ ከኣሲ ኣታኽልቲ ወይንስ ክሕሉ ከኣሲ ደልዮምኒ ናተይ ኣታኽልቲ ወይኒ ከማ ናይ ሓልኹን ኣሽንኳይ ናይ ካልእ ሰብ ኣታኽልቲ ወይኒ ክሕሉ ኢላ ከምኡ ኢላ ተዛሪባ እቲ ድገርመኩም ሽዑ እንታይ ኢላቶ ንፍትዋ እንታይ ኢላቶ ከመይ ኢላ ከማን ከምኡ ዓይነት ሓሳብ ሓሲባ ብጣዕሚ ድገርመካ ንምንታይ ሲ ኣብ መጓሰ መሓዙትካስ ከም ኮብላሊት ዝኸውን ቀትርሲ ኣበይ ተውዕለን ኢላቶ ቀትሪ ማለት ኩሉ ግዜ ናይ ኮንፊዥን ግዜ ናይ ፀሓይ ግዜ ናይ መከራ ግዜ ናይ ፍርሒ ግዜ ዝተፈላለዩ ፅቡቕ ዘይኮነ ነገር እንታይ ይስመ ቀትሪ ኣብ ከምዚ ቀትርሲ ንመጓሲኻሲ ኣበይ ተውዕለን ኢላ ሓቲታቶ ክምልሰላ ከላ ንሓደ ኣብ ቀትሪ ኣብ ኮንፊዥን ኣብ ፅቡቕ ዘይኮነ ኩነታት ዘሎ ሰብሲ ትምልሰሉ መልሲ ፍሉጥ እዩ እሱ ግን እንታይ ኢልዋ እቲኣ ፀሓይ ኣሕሪራትኒ ኣይትጠምታን እናበለት ኣቲ ካብ ኩለን ኣንስቲ እትፅብቂ ፍትውተይ ኢልዋ ኣሜን ኣቲ ካብ ኩለን ኣንስቲ እትፅብቂ ፍትውተይ እንተ ዘይፈሊጥቂ ኢልዋ ኣሰር ትመጓሰ ውፈሩሞ ንማሓስእኪ ኣብ ጥቋ ድንካውን ትጓሶትሲ ኣብ ልዒ ኢልዋ ሕጂ ጋይዳንስ መፂላ ማለት እዩ ክጥምታን ከሎ ክሪኣን ከሎ ግን ወይ ድማ ንዓኹም ክርኢ ከሎ ነቲ ናትኩም ኩነታት ኣይኮነን ዝሪኦ እግዚኣብሔር ነቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ሰብ ግን ናቹራሊ ነቲ ዘሎ ኩነታቱ እዩ ዝጥምት ሕጂ ኣምላኽ ካብቲ ኩነታት ኣውፂሲ ናብቲ ኣብ ውሽጥኻ ዘንበሮ ፅቡቕ ነገር ናይ ኣምላኽ ነገር ንዑ ንክንጥምት እዩ ቃሉ ዝበና ዘሎ ኣሜን ኣብ ዓቕምኻ ኣይትወከል ኣብ ኩነታትካ ኣይትርአ እግዚኣብሔር ኣብ ዘቐመጦ ሓይሊ ረኣያታ መልእኽቲ ኣሜን ሩት ብዙሕ ዓይነት ዋጋ ከፊላ ግን ከምኡ ዓይነት ኣብ ናእሚ ኣምላኽ ሪኣቶ ኖኣሚ ሲ ሰባያ መይትዋ እዩ ክልተ ደቃውን ኣንስቲ ሞኣባውያን ምስ እተው ሰሙን መይቶም እዮም ስለዚ ኦርጳን ሩትን ልክዕ እኽሊ ወይ ድማ ኣብ ቤተልሔም እንጀራ ከም ዝኾነ ምስ ፈለጠ ድሕሪ 10 ዓመት ክትምለስ ከላ ንጶርጳ ንኽልቲአን እንታይ ኢላተን ተመለሳ ሰብኡ ትእትዋ ንእስነት ክንስቕ ሳያ ይኹን ምስ በለተን ጶርጳ ተመልሰት ይብለካ ጶርጳ ማለት ካብ ክሳድ ንላዕሊ ማለት እዩ እታ ካብ ክሳድ ንላዕሊ ተመሊሳ ሩት ግን ንሓማታ እንታይ ኢላታ ግዲ ኣይትበልኒ ኣምላኽ ክሲ ኣምላኽ እዩ ኣምና ኣምስ ፅቡቕ ነገር ኣሎ ሰብኣይ ዝመውት ክልተ ደቂ ዝሞተ ብኩሉ ዓይነት ጨለማ ዝመልኣ ሰበይትሲ ኣብ ከምኡ ሰብሲ ኣምላኽ ክትሪኦ ትኽእል እዛ ሰበይቲ ወይ ድማ ሩት ግን ኮይንላ ኣሜን ይከኣል እዩ ማለት እዩ ዘይከኣል ኣይኮነን ይከኣል እዩ ኣብቲ ውሽጣዊ ሰብካ እዩ ወሳነ እምበር ኣብ ኖኣሚሲ ኣምላኽ ሪኣቶ ሽዑ እንታይ ኢላቶ ናብ እትኸድዮ ይኸይድ ኣብ እትሓድርዮ ይሓድር ህዝብኺ ህዝበይ ኣምላኽክ ከዓ ኣምላኽ እዩ ስለዚ ብኻልእ ኣዘራርባ ፅቡቕ ነገር ኣይረኣየትን ግን ኣብ ውሽጣዊ ሰባ ግን ሓደ ምግላፅ ረኺባላ ማለት እዩ ናብ ሓማታ ድማ ተፀግዐት ኢሉ እግዚኣብሔር ነዚ ነገር ሸለል ብሎ መስለኩም ሩት ብገርሃ ኣበይ ኣትያ ይብል ኣብ እንዳ ቦኣዝ ዘመድና እዩ ማለት ዘመድና እየ ኢላቱ ዘመድ ማለት እዩ ናይ እንዳ ኣቢሜሌክ ዘመድ እዩ ታደለያ ዘለኹ ክትሕዙ ንምእንቲ እቲ ኩነታትኩም ኣይኮነን ኣምላኽ ዝርኢ ኣምላኽ ሲ ነቲ ናትኩም ኣጠማምታ መለኮታዊ ክገብሮ ስለ ደለየ ቃሉ ሰድድ ኣሎ ቦኣዝ ብገርሃ እግዚኣብሔር ልባር ይወሎ ንሩት ስለዚ ብገርሃ ናብ ያምፂዋ እንድሕር ኢልካ ናብቲ ግራት ኣትያ መለኮታዊ ዝኾነ መርሒነት ባህል እዚ ንዓይ ብገርሃ እምበር ኣብቲ መንፈሳዊ ዓለም እግዚኣብሔር ዘዳለወላ ነገር ግን ኣሎ ምክንያቱ ኣብ ኖኣሚ ኣምላኽ ሪኣቶ እያ እግዚኣብሔር ከዓ ክረኣየላ ነቲ ዝርአየና ኣብዚ ደሪኦ እንዲ ሓቀይ ስለዚ ክረኣየላ ኣለዎ እግዚኣብሔር ንዓ ወላ ኣይረዳእያ መለኮታዊ ጥበብ ኣምላኽ ግን ኣሎ ናበይ ናይ ግራት ኣትያ ይኽብለኩም ደልየ ግራት ቦኣዝ ኣትያ ቦኣዝ ማለት ብኢብራይስጢ ጋኣል ይድብሎ ጋኣል ማለት ድማ ተበጃዊ ማለት እዩ ስለዚ ከም ማሕበሩን ከም ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተበጃውነት እዩ ዘመልክት መጽሓፍ ሩት ብብዙሕ እዩ ዝትርጎም ግን ትዝዓበየ ትርጉሙ ግን ከመይ ገይሩ ንማሕበር ናብቲ ናቱ ኣጀንዳ ከም ዘእተዋ ገለ ስእሊ ይበካ እዩ ስለዚ እግዚኣብሔር በቲ መለኮታዊ ጥበቡስ ኣበይ እትይዋ መሲልኩም ኣብቲ ግራት እንዳተበጃዊ ኣትያ ኣብዚኣ ኸ ሓዙ ብደገ ፀኒሑ ቦኣዝ መፂኡ ናብቲ ግራት እንታይ ኢልዎም
بخل نجر ولا خدانا كدان مبلونا سبعي أزموتات تقبل كرادنا له أم عرف سلسة تريقهم كدان كأمبرية لا تناي مبلونا كدان قد فيها لا سلازي نمر آية التبك سبعي كونتن بخبوزح نجريا تملي عدلا you know what مسيو بوازن تايلوا إذا مرعات سي نايمن يايلو مرعات كتب لها كمان كويت خلنيخ مغنياتو توم زعاتو انت عميلومو كاب مؤاب زمصه تروت يايلوم بؤاز مالت تبجاوي مالت اذن عين عخن تبجوكم جن كريئنا خلو اطمامتا كريئنا خلوس تخونتات كاتو صلم خاغلا ايكونن زري مرعات يبلك تايلوا مرعات يلوا اذا مرعات ناي من يامس بلا توم غاسوت كان تايل توم عصارون تايلومو كاب مدرو مؤاب زمصت مسنو امي مسبولو بتعم دغرمني كتقرميلكي نابكال غراتاي تخيدي እግዚአብሔር ረዲኢ كله ይልዋ አሜን كتقرميلكس نابكال غرات اي تخيدي زلخيو غرات كومفورت غرات ابندا تبجاو يا خاتيخ بتعم زغرمني ابو نحدا ابت معراف كلته نحدا اريخمو اب روت مالتي قس غيرو كومفورت وا نلب غزئتخا تزاريب كاسي اصنانيع كاني خايلاتو امين نلب غزئتخا انت غيركا مرعت بمبالكا عسبغي كاب እግዚአብሔርዩ እቲ ኣብቲ خلخ ይልዋ አጸቢቆም ነጊሮም ኒኦም ተወለድ ከላ ምድሪ አቡኹና ዲኽን ሓዲኪ ቅድም ሕጂ ናብ ዘይት ፈልጥዮ ቦታ መጽኺ አምላኽ ቀይርኪ ኩሉ ጌርክ እንዲኺ ኣነኻ ርእዩ ዓስብስ ኣለኪ ይልዋ ከምኡ ምስ በላስ ንልብ ግዝእትኻ ተዛሪብካ ኣጸናኒዕካ ኒኢኻሞ በቃ ያእክል ኢላቱ አሜን ሕጂ ታይ ኣኽብል ደለ እቲ ኩነታትኩም ኣይኮነን ናትኩም መንነት ዝገልጹ ንንቋቑሖ ንስርሲ أبن دادور هوتسي أجأج حمو أنتي مخجبر نحر السود فلتو نجار يقولون مستورج حتى رمجال جميرو قال إنسى سامت يتزاي قال أقوله سي دورو خوينا مخدم مالت سلازم أنت أقبل دليل أن حركم عينة تاجت أم تكون تاتجن بزت فلالي ملك النقيرة توش تأوسب كخي وتسي وتجدلي نايز زلنا يونا برا بات كينو كنت أمتجن فقد عملخ نابجيدوهم كمل سوكم يسوع قوي تامين بعد أبكم زكونتات كلها بخمسة عينة كونتات تخبيب كان كلها قال أنت مسئيل كخ مسئيلو سي تفتاوي خا مسئيلو سي أتحيال جينا خبلك خلص أنت هيتملس وأنا حيال يدو تبل ولاس أوي تجاجي خاسب كأير تبلو كمو زعينة إلو أي قوي تاي إلو نتملخ كيدون እግዚአብሔር ምሳና ነይሩን ተዝነብርሲ እዚ ኩሉ ኩነታት ድድ ዘራእና ይخبلዑ ንሕና አባዓት ተخሳዕ ንኸውን ሲ አቤሎ አምላኽና ኢሎም كم زعينو زرباي تزاريبو امانوني نا እግዚአብሔር ቃል ከመጽእ እንከሎ كم زلو إخا تقبلو وون امين انطراي تملس خباكم دصبيو እግዚአብሔር እንበር እቲ እግዚአብሔር አባኹም ዘንቦሮን መሳኹም ኮይኑ ዝዓዮ እንዳይ ድር እንበር ናትኩም ኩነታት ኣይኮነን ዝሪ كم እንድሕር ጠሚትናሞ ኣይትውፃን ያታ መገዲ ስለዚህ እንታይ ኢሉ መልይስሉ ትድገር መካ ማለት እዩ አይ ጎይታይ ከምዝን ኢልዎ ሹ እንታይ ደስ ይላት እንደላ ተምዕራፍ 6 مستملسنا كم زي مسبولو ملسو خالق مسكون انتهي لو مصحف زاربنا كله جيدون دما اي غويتاي እግዚአብሔር ምሳና እንተሊዳ እዚ ሁሉ ስለምንታይ ረኸበና مسبولو ታትገርም ሽዑ እግዚአብሔር ናብኡ ግልጽ ኢሉ ይብለካ ናመን ከምዚ ግልጽ ኢሉስ አጠማመታ ይደነገር ናብኡ ግልጽ ኢሉስ ሊእኸካ ደይኮንኩን ኢሉ በዛዓባ ኃይልኻ ንሚድያና ወይን ከም ሓደ ሰብኣይ ክትወቆም ይኻይሉ አይ ረሲቭ ጥራሃት ለዚያ አሜን يخون اللي تراخته مغنياتو قال كمصلك كل حدا غزي نخونتاتك مغنياتو سبعي ساي فلوتكون يلاتو قال طراي مسمصل انا سبعي يفلطني سبعي كيفلطكو سي بتي نبور غديفكاس بزي نبور دو الله كلتا ነገር تزاريوا مصحف قدوس كزارب كله اب لوقاس انتايلو منفس قدوس حيل طلعلك شو زوم كلتيهم زي كون زنبره نابز خون دمزو نايزوم كلتا مركاب طراي زدليك منفس قدوس كورده كالو نايتلعو الحيلي دما كصللك كالو اذن كلت ابنت ابزي الله تا منفس قدوس تامورات تا مصلال تبال اذن كلت انت ذي كون نبز خون دمزا يسوس كويتا امين سلاذ اب كم عينت كونتات غلص يلو ليخا ديكون كود بزعبه حيلخا اذن كتغبر يخايلو تا تغرم ነገር ሽዑ ልክ ጊዶን ምልክት ሀበኒ ምክንያቱ ቀሲልና በሙሉ خبري አይነ خلنينا ግን ቀሲለ خريكم برتع فرحي أتيو مثلاً ولا تفرحس نورمال يكونن ناتشورال يكونن مالك برتع فرحي ملكتي وزدو ندابل يخيدو دلي هذا اللي بوينت انت اب كم زخونتات كلها قال انت مصيل كاس انت تجبر تمصحف قدوس انت مهرناي
ኣብ ከምዚ ኩነታት ኩሎም እምበኣር ንጊዶን ምስ መጸሉ ምስ ኣምላኽ ገለገለ ነገር ተወራሪዱ ዝገበሮ ነገር ብለይቲ መጽኡ ይብለካ ካብ ጥቕሲ 21 ኣብ ምዕራፍ 6 ኮነ ኸኣ በታለይቲ እቲኣ እግዚኣብሔር በሎ ናይ ኣቦኻ ኣርሓ እቲ ካልኣይ 7 ዓመት ዝገበረ ኣርሓ ውሰድ ነቲ ናይ ኣቦኻ መሰዊ በዓልሲ ኣፍርሶ ኢልዎ ሕጂ ናብ ጊድን ናብ ሚድያናውያን ቅድሚ ምኻዱ እግዚኣብሔር ኣብ ጊድዮን ክሰርሖ ደልዩ ዘሎ ነገር ኣሎ ማለት እዩ ኣባይን ኣባኹን ክሰርሖ ዝደልዩ ነገር ኣሎ ማለት እቲ ቃል መጽኢልካ ኣሎ ተቀቢልካ የለኻ እሱ ብምልክት ይተቀቢልዎ ንሕና ብምልክት ኣይንቅበሎን ኢና እሱ መጽመቆን ገለና ገበረ እዩ ናብቲ ሓሳባት እዩ ንሕና ግን ይሓድሽ ኪዳን ኢና አሜን ቀልጢፍ ናብቲ ሓሳብ ኣምላኽ ስለናኣቱ أو كمل سلزي دلو خي لك عشو إذا قال زم اسمه تسألو مبار إلو بليت متيو أبيت كازلو نيابوخا مسوو بعالسي أفرسو كدمي كتواجع مخات كايلو انتاي مالت يزي كابزس انتاي مال اختن ركبي إذا مالت ميديانا وقت موجع أخا بيت كات تسري مالت ناي بعال مسووسي أفرسو إلو مخنياتو أما فساو علم مسوي بمسويه أما فساو عالم دي تقلص حكي سلازم تقلص كله انتهي مسيلكم مسوي بس مسوي سلازم نايبع على المسوي قدمنا ميديان مخاتكا نايبع على المسوي أفرس سويلو حجب علي بلنا أمين حواتي أنت يا تقبر مالتي ببزح نجارات نلبخا كحزوه زدليو نجارات علو كابزيو ميخات اللقاء مالتي أبي هوتكم إن حراستو عيلكا إذا ميدياناوي أب إديكيشن كخون خيليو أم ناي بيزنس ناتكم نادر أب زتفلا لي مجدي كيتكا بروموت جيركاس 900 تاويت مسبت حكاسي من دفيو كسع زيت فلطس فركش لي غي صبوق زو هللكا جنزب بتن يبل إزي منافستيوم سبات يكونوا قلسكا أبتناي سبا يكونن كل جزء أمرونا لومي تحدث دليل له نعيون دليل الله آمين أتوجداي ناي مسوي جداي تخوينه ناي بعال مسوي تفرسه إذا انتهي مالت مسيلكم ندحريت ملس مبال شو النتيو كابي ناي باك جراوند يا خمسيخ انت عينت باك جراوند لك أبن دابوها أبن داديخا خون خلي وات إيفرسي بايزوي نزت تلق إلى أي مهروني مخنياتو بزح عينت درجاتات نايت منفسها وعالم سبات سلزلو لوك أنا قويتا مستقبلكو منم نجار يلن دفرسو دفرارسو يبلين دبل عينت اتيتيود كسع زلو كسع نمرد دمت سبتي خا تجبر شلفف فيلكا خا تحلف مالتي جن ندحريت ملسيلكا هيوت كان ناخدت كلا مس كريستوس قال زحزكا فلا ابت نعبخا ندوت اخات كيت كلغاس ابقل بوتا كلف دبلكا ابت اوان قال نجر بقى حج كوين الليو طقام اولادي خوين دولو تبلو نجر وسد دبلو تنسي دحري 4 عمت سبيتها تنس إلى غاني أب شو عتور حق لغاني كيدي كم عينة نجارات هلو زقاتم أب تمأمن وشتي كبيت أملاخ وتأكون كوزار الدلو أبيت أملاخ يزار الدلو نزل خمسة عينة سيتويشن سي بخمة ديل تجبري زارو وزلهم هالتي سلزي ندحري ملسيلكا كابي متيخا محساب شو النتيمر مس مصحف كود تصارر نجار هيكون مخنياتو كسع عبسي تحت سب حدرن مجبت نمبر مسوم بارين ببينهم يبولو من يلو ناي ملوكوتاوي منفس ودو أبلبو مسمت أجنا يبل شعوك تسعرهم تجمر مالتي كساعة عبجن تحت سب حدر تخو تحتتي نعاليتك أصلي لورد سنح نجر تحتي وخن كات خيط سنح مسبر تعكا كرنخا خم جوباي مسكون نجد يبريك إت آمين سلزي بيت كات تصري بيتنا نتصري كابانا جميل كاكسع بيت أملاخ اتكلس ناي مسوو قدايو أبسبا يكونه سلازم تأملها خطأ تأتمامتها كسع زي تعري ملوكوتها وزخونا حسب كلكت أي كلن سلازم أي مسوي قداي سبديل كجبرو زقبا spiritually كتسألي كنبب أبكر ما أملاك بتصومن صلوتن بريك كجبرو دا يدقبا أمبر تكلس كله نبتيك سايكوني بلو نفسب نب قداي قل أيكونن قدايكم أبتني أملاك نقدر تراي أتو أمين يسوع قويتاي إذا خد جبر كلا خاجن تابوينت حزوني كم زخت جبر كتب جس كلا غاجن سأل أي سقيلو يحلفها كمالات ويدما سقيلو جمادو يسبر الكمالات جن أيكونن نجي دون كجرمكم بلاي تخيدو مسوب على المسافرسة أتوم ناي تعدي سبات متيومسي ودخس مسوب على أفريسي مو كن قتلو صوت أيلو أبونا بعلوس مسوب على زب سايد جبر دسوق أنت أيلوم فولتو أتبع على دفرسولو بعلو تبع على يما قطو يلو أملاكم ما قلت لكم إيه مالتي مسوي بعال دفرس
ناي أبي دلك نودوسي أسوي خمان قال خبلا زقبا أتمسوا بعلو تبعلسي نبعلي أفريس كايلو يواجع يومبر أنا نودي حنتي قبرني له سلازي كم خد قبر خد بقصون كلهم ولا كوا خبص لا أي برتعز خونه معبل أنت متأسي أملاخي زما قوت الكامبر سوا يكونه سلازي دفير كان نتقول داي كتأت وصي أي تفرحوا مالك نيشتين دي أي تقولوا زاب إيدي زلا بتر نيشتين بر نزنات ناتي قبلوا كبينيو كم زبال يجر يلن كريستوس زي سعرون يجر يلن آمين ثمن كي تعزم خلو أنت نخسة عزم الطعم يقولون يسمع كي نخسة كخلو يخت نخصه سلازي ندحرت مل السيلنا نبع المسوق كنا فرس كلنا دما أملاخ يزم ما قلت لكم أي تفرحوا آمين أب قدامي متحف ساميل معرف شو عته تقصي شو عت انتهي بالمسيلكم ساميل سي نابتم حزب متي نابتم حزب مسمصه ناب እግዚአብሔር ተመለሱ እግዚአብሔር መሰኹም ክኸውን ይሽዑ ፍልስጤማውያን ክትሃርሙዎም ይኹም መስበሎም ሲ ከገርመኩም እስራኤላውያን ኩሎም ተኣኪቦም ተነሲሖም ኣብ ቅድመ ኣምላኽ በዓል ኣፍሪሶም ኩሉ ወዲዮም ሲ ልክ ኣብ ከምኡ ግዜ ከም ዘለዎ ፈሊጦስ ጸላኢ መጪስ ተኣኪቦም ንመለስሞ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 7 ሞንኺ እንታይ ይብል ፍልስጤማውያን ካኢሉ ካብ ጥቕሲ 7 ደቂ እስራኤል ካብ ሚጽባ ከም ተኣከቡ ምስ ሰምዑ እቶም ሹማምንት ፍልስጤማውያን ንእስራኤል ደየብዎም ይብለካ ደቂ እስራኤል እዚ ምስ ሰምዑ ድማ ንፍልስጤማውያን ፈርህዎም እዩ ሕጂ ክትእከብ ከለኻ ናብ ኣምላኽ ክትምለስ ከለኻ ልብኻ ሓሳብካ ቤትካ ኩሉ ኣጽርያ ብልካ ክትምለስ ክትሓስብ ከለኻ ሸለላ ይብለካኒ ጸላይ ይድይበካ ማለት እዩ ኣብዙን ኣምላኽ ይተዋጊ ኢሎም ክብለኩም ኢለ ንዓያ ክረዳእኩም ደልየ ሰብ ብዙሕ ግዜ ነትናቱ ነገር ብሬክ ከይገብር ናብቶም ብሬክ ዝገብሩ ሰባት እዩ ዝኸይድ ኣብ ውሽጥኻ ግን ብሬክ ዝገብር ንዝኾነ ይኹን ዓይነት ጋኔን ደውፅእ ሓይሉ ኣሎ ንዑ ስቲራብ ምግባር ጥራይ ባይዞይ ኣብ ሓድሽ ኪዳን ብላዕሊ መፂ ዝወርደና የለን እዚያ ኩሉና ክንፈልጣ ኣብ ብሉይ ኪዳን መንፈስ ቅዱስ እና በብክሰርሖ ዝደልየ እዩ ናብ ሰብ ዝወርድ ኣባኻ ግን ወሪድ እዩ እንታይ ዳኢኻ ትገብሮ ኣቃጽሎ ተዘይ ኣቃጺልካ ይኸ ጸገም የለን ምቅጻል ጥራይ ይፈውሱ use just stir up ማለት your spirit በመንፈስ ተቃጽሎ ይድም ሐቀ ተቃጽሎ ጥራይ ኸምበር ዝወርደካ ቡም ድብል ገለ ይብልካ እትሕቶ ትማሽን ኣብዚ ይዘሎ ወላ ዓዮ ጥራይ ባዕሉ እግዚአብሔር ክረዳኩም ያሜን ኢየሱስ ጎይታይ እዚ ምስ ገበርካ እምበር ገለ ነገር ክወርደካ ጅምር ኣብ ጊዶን መሰው በዓል መሰፍረሰ መሳፍንት ምዕራፍ 6 ጥቅስ 33 እንታይ ብል መሲልኩም ሽዑ ኩሎም ሚድያናውያን አማሊቃውያን ደቂ ምብራቅን በሓደ ተኣክቡ ተሳጊሮም ድማ ኣብ ለሰይ ዝርኤል ሰፈሩ ንጊዶን ከዓ መንፈስ እግዚአብሔር ወረዶ በቃ ስሙ ይባረክ መንፈስ እግዚአብሔር ተገበሮ ይብል ይሁን ስለዚህ ናይ በዓት ነገር ኣብቂዑ ነቲ ዘሸገረካ ከተሸግሮት ወጽእ ምስ ሓይልኻ ከለኻ ኣብ ሓንቲ ኩጀት ዕፁ ኣቢልካ ዝነበረ ጋኔን ተውድቆ ማለት እዩ ሕጂ ትብዓት ለቢስ ካለኻ መንፈስ ቅዱስ ወሪድ ካሎ ማለት እዩ ስሙ ይባረክ ክትጭርሕ ትወጽእ ክትሃርም ትወጽእ ቁጽር 2 ቀዳመይት እንታይ ኢልና መሰው በዓል ኣፍርሶ ኣብ ከምዚ ኩነታት ከሎ ቃል ምስ መጸሉ እንታይ ገይሩ ጊዶን ኢና ንርኢ ዘለና ንሕና እንታይ ንማሃር ስለዚ ተቀዳመይት እንታይ ኢልና መሰው በዓል ኣፍሪሱ ተኻለይቲ ድማ እንታይ ይብለካ ፈራህ ዘይምዃን ከምዚ መጺልካ ክነሱ መንፈስ ቅዱስ ኣባኻ ወሪዱ ክነሱ ኣይትፍራ አሜን ፈራህ ዘይምዃን መሳፍንት ምዕራፍ 7 ጥቅስ 2 ታይብል እግዚአብሔር ንጊዶን ኣነ ንሚድያን ኣብ ኢዶም ከይሁቦም እስራኤል ኢደይ ኣድሓነትኒ ኢሉ ክዕበየለይ እዚ ምሳኻ ዘሎ ህዝቢ እምብዛ በዚሑ እምበኣር ሕጂ ኣብ እዝንቶም ህዝቢ ኣብ እዝኖም ይድብል ፈራሕን ተሸባርን ዘበለስ ይመለስ ካብ ከረን ጊልዓድ ይኺድ ኢልካ ኣውጅ በሎ ሽዑ ካብቶም ህዝቢ 22000 ተመልሱ ይብል ፈራሕን ተሸባርን ጸኒሓ ማለት ኩ ኣብታ ሰራዊት سمعتم سراويت لهم فرح انت شبارن كاباهم يملس تبلس كاب 32 شحسي 22 قلبت فرح نديات وابال كومندي بان مش حكي ابي عبرتسمنا فرح نديو يا اتوا قال سي مالتيو حاولوس ابزنهم تتزاربس 22 شح قلبت يلهم غزوم كيد من كنا يتريفهم سلازي فرحت تلابعي مس فرح سب ايو املاخ اي عيني امين فرح اندحر كوينو سب ايو እግዚአብሔር كعي اي كلين ميدياناوي كسبر اي كلين ስለዚህ ገዙ ይመለስ ማለት
እንታይ ይብላሎ ብዛቃል እዚ ይመለስ ዝበለ ጊዶን ኣይኮነ እግዚአብሔር ይመለሱ ኢሎም ተመሊሶም 22 ተመሊሶም 10 ተሪፎም ኣለዎ ማለት እዩ ኣብ ቀዳማይ ሳሙኤል 14 ሓደ ታሪኽ ኣሎ ሳኦል ሲ ምስ ቅብኣቱን ከሎ ምስቲ ህዝቢ መሰውኢ እንታይ ስለ ዝገበረ ስለ ዝደፈረ ኣምላኽ ምስኡ ስለ ዝነበረ ኣብ ፍርሓት ነይሩ ውዱ ግን ደስ ብለኒ ማለት እዩ ምክንያቱ ቀሲልኩም ታጠቕሰ ተሪኢኹማ ሴፍሲ ኣብ ዘሎ እስራኤል ኣይነበረን ምስ መነመን ጥራይ ነይሩ ብለካ ምስ ሳኦልን ምስ ወዱን ዮናታንን ጥራይ ነይሩ ስለዚ ካብዞም ክልተ እዚኦም ጥራይ ክገጥሙ ዝኽእሉ ዮናታን እንታይ ኢሉ ነቲ ጋሻ ዛግሪኡ እግዚአብሔር ሲልዎ ብሒደት ይኹን ብብዙሕ ምድሓን ኣይሰኣኖን እሞ ፈራሕተ ዘይኮንካስ ንኺድ ዶ ኢልዎ ንኺድ እሞ ንደይቦም እግዚአብሔር ዝብለና ንርኢ ምልክት ሓቲቶም ኣምላኽ ምስኦም ነይሩ ከይዶም ተዋጊኦም ስዒሮም ዶ ሕጂ ጥዑይ ጋሻ ዛግረ ምህላዊ ማለት እዩ እቲ ጋሻ ዛግረ ተዘየትብዖኸ ቡዋ ክትውዳእና ደሊኻ እንተ ዝብሎ ምኸደ ናኣደኑ ኣይተፃሓፈልና ናቲ ሓሳቢ ምክንያቱ ሰብ የትበዓካ ሰብ ከዓ የጀጀካ ስለዚ እግዚአብሔር ተባዓት ክገብረና ተባዓት ክንረክብን ኣምላኽ ይሓግዘና አሜን ተባዕ ሰብ ይጥራይ መሳኻ ኣብዕዮ ክኸይድ ዝኽእል ኢየሱስ ጎይታይ ስለዚ ኣነ ሓንቲ ነገር ኣብዛ ናይ ካልኣይቲ ነጥበይ ሓንቲ ነገር ክዛረብ ኣምላኽ ኣብ ውሽጥኹም ጽቡቕ ሓሳብ እንተቐሚጡ ክግበር ዝግብኦ ከዓ ኣብ ውሽጥኹም ከሬጅ እንድሕር ረኺብኩም ትብዓት ተረኺብኩምሉ ዱኢት ክትዓጽዱሉ ኢኹም ጽቡቕ ነገር ብዙሕ ሰብ ምጽቡቕ ሓሳባቱ ይፍልፍለሉ እሞ ሰኣን ብድድ ኢሉ ነቲ ነገር ቅድሚ ምውሳኑ ካልኦት ሰባት ሓሳብ ቁልብ ኣቢሎም ግብር የብልዋ ብኻባ ጌረያ ይብል ርዳእና ደሎ ኣምላኽ ኣብ ውሽጥኹም እንድሕር ሓሳብ ሂቡ ጸሊ ተብሉሉ if you find the courage do it ናይ ውሳነ ሰባት ክትኮኑ አሜን ስለዚ ካልኣይ ድማ ፍራሕ ዘይምዃን ማለት እዩ ሳልሳይ ነጥቢ ኣሰታትያኻ ኣጸበቕ ዝብል እንታይ ኢለ ኣሰታትያኻ ኣጸበቕ በዞም 10,000 ሕጂ እውን እግዚአብሔር ኣይዓገበን ሚድያናዊ እንዲ እግዚአብሔር ከዕገርግሮ ደልዩ እዞም 10,000 ከማን ኖ ኢልዎ ኣምላኽ ይጸጽይ ደሎ ይሲ ዳና ደሎ ይጸጽዮም ኣሎ ይፈልዮም ኣሎ እዞም 10,000 ካ ጸገም የለ ናበይ ኣውርዶም ኢልዎ ንማይ ኣውርዶም ናብ ሩባ ኢሉ ሩባ ብናይ ጊዶን ጊዜ እዩ ሕጂ እግዚአብሔር ኣባናሲ ሕጂ ንሩባ ይኮነ እንደወስደና ማለት እዩ ከም ቃል ኣምላኽ ይዝምሰል ትምሻሎ ትምሳሊኡ ኢና ንዛረበሉ ሎም ማዓንቲ ኣምላኽ ይመስገን አሜን ኣብ መሳፍንቲ 7:4 እንታይ ይብል መጽሓፍ ቅዱስ እግዚአብሔር ድማ ንጊዶን እዚ ህዝቢ ገና ብዙሕ እዩ ናብ ማይ ኣውርዶም ኣብኡ ንዓታቶም ኣነ ክፍትነልካ ኢሉ ክኸውን ድማ እዩ ተኣነ እዚ ምሳኻ ይኸይድ ዝብለካ ንሱ ምሳኻ ይኸይድ እቲ ምሳኻ ኣይኸይድ ዝብለካ ዘበለኻ ንሱ ኣይኸይድ በሎ ሽዑ ነቲ ህዝቢ ናብ ማይ ኣውረዶ እግዚአብሔር ድማ ንጊዶን ነቲ ከመሳትያ ከልቢ ማይ ብልሳኑ ዝሰቲ ዘበለ ንዕኡ ንበይኑ ነቲ ብቡርኩ ተደቢሩ ዝሰቲ ከዓ ከምኡ ግበሮ ኢልዎ ስለዚ ፍለየለ ኢልዎ ሕጂ ክልተ ዓይነት ኣሰታትያ ኣሎ ማለት እዩ ኣብ ቤተ ኣምላኽ እቲ ሓደ ኢሉ ብቡርኩ ተንበርኪኹ ብልሳኑ እንታይ ገብር ካብቲ ሩባ ይሰቲ ሓደ ሰብከ ብኢዱ ፈልዩ ከምዚ ገይሩ ይሰቲ ሕጂ እግዚአብሔር ንመን ክወስድ ደልዩ ነቶም ካብቲ ሩባ ፈልዮም ዓለቕትሎ ዶ የለን ረሳሕ ድዩ ኣይረሳሕን ክፉኡ ድዩ ኣይክፉኡን በእዳዎም ፈልዮም ስርዓት ዘለዎ ኣሰታትያ ድሰትዩ ሰባት ኣነ ክጥቀመሎም ኢልዎ ከመሳትያ ከልቢ ብመልሓሶም ካብቲ ማይ ድሰትዩ ግን ንዓታቶም ሕጂ እውን እለየለይ ኣሰር መን ማለት እዩ ኣሰርቶም ትኸዱ ሳቶም እዚኦም ጋ ክምለሱ እኮ እዮም ከባድ ማሽን ስለዚ እዞም ኣሳትያ ከልቢ ዝሰተዩ እምበር እንታይ ይመስሉ ቀዳማይ ሰብሲ ብልሳኑ እንድሕር ተንበርኪኹ ከምዚ ኢሉ ክሰቲ ጀሚሩ ሲ ቀዳማይ ብዛዕባ ጸላኢ ኣዌር ኣይኮነን ማለት እዩ ጸላኢ ከም ዘለዎ ሲ ኣየስተውዕልኒ ማለት እዩ ሰብ ብዕሽነቱ መገዱ ይገላብጥ ምሽብል ስለዚ ሲ ኣብዚያ ግን ደስ ኣይትብልዋ ኣይትዘንግዑ ተባዓት እዮም ግን ሰብኡት ከዮም ሳክት ከይመስለኩም እንታይ ዳ ሽግሮም ተይልካ ሕሽው ዝበሉ እዮም ትትባዓቶም ሲ ሕሽው ዝበለ ትባዓት ኣለዎም ሓደ ፓርት ሰጊሮም ኣለዉ ኣብቲ ካልኣይ ፓርት ግን ፌይል ገይሮም ትባዓቶም እንታይ እዩ ሕሽው ድበለ ማለት እዩ ስለዚ ከመሳትያ ከልቢ ኢሉ ጠቂስዎም እቲ ካልኣይ ድማ ፈልዮም ዘይክእሉ ተቀዳማይ እንታይ ኢልናዮ ብዛዕባ ጸላኢ ኣዌር ዘይኮኑ መፂስ ጥዋዕ ክብሎም ክእል ማለት እዩ እቲ ካልኣይ ካ
فاليوم زي كيلو فيليبي معرف سلسته تغسخلت انتايلو سلسته نسب فيليبي باولوس كصحفوا لهم كله كبيت مأسرت انتايلوهم بسلسته نجر تتنققوا كبخلابات تتنققوا كم قررات كاب أكويات عيتها evil workers كا تتنققوا له سلسته متنقق تايبهم سلازي أبوها كلبي يتيلو مالتي سلازي كلبي بخلت نجري تحدى أمون عركي بالي أنا زارو بقول زلوا خوجن بتناتو بوستيف وجن يكون كون زارب دلو كل لغة الما ما يتوبوني خان قلبي كم أمون عركي ون سباتي تقصوهم أبز زارو بقول دلو خوجن تأساتي تباريات تكاركتوري زارب دلو سلازي بزعبات ألاي أويرا يكونن تخليت الماء فاليوم أيكولون يوم بارك هبزن حنا نتاين مهار لو مزلوا سبسي ما أريدو ترايد بلع بربع له كوفي اللي بلعني حبروخ أحبر النبر خوين أستاتي أخا كبيت ستي أقداسي مصحف قدس كين ببدوعل أميريا لطفي لوعل حجي كابز تفلا ليو سبخ تخابز تفلا قال أملا بقندو بعلخا زي حاسكا يوسي كابز تفلا ليو سبات اندحر داني توسد لها خونكا نايز تفلا لي من يطعو يدم سبخ من يطعو يكونن من يجلس لزي تفلت سخات ستي أمود أتقى حبري نبرخو سلازي نع خات صبوق يكونن تحبرخا نبيت أملاك أتشجر لازم قربت كان اللوت ألكا يا نexavier قالوا كسيفيو زقرات يقرص ألكا يامين يسوس قويت أكسك جبركم إليكم كن ماشيم أملاك يمسكن آمين I don't want to be discouraged تكون إليكم كن كن it has to be كم وكون سلزلوا سرعة discipline دبال أملاك سي سرعة يختلي زاس واي كل جزء سرعة ديبل كاسر من حركون كا كتكمل كا خم تدلا يديروا كتكمل كا يكلني مالك لازم تايد بلدلو حجب زي حبر خمسي حبر النبرة يكون يدبلنا دلامين أستات ياخو مايسي كابتوش تخم دامين سلازي سبريتلي ناتكا جزي خلوكا تصبقي نايبوز حات حوات كاتتك أمت أجاخت كون تصبق جنا استوعل أستات ياخا أتصبق مالتي يسوس كويتاي أبو سيم عرف شو عتن تايبل سبيت تنزحو سجن أي فلوتون يبل سلازي أبش أجر خازلو سبيت سي نحد تزي فليت كاسي شجر كم تسأل كاي سبحان الله لازم أستات يانا نتصبق رابع عينات بدمه عوض كأوجه بزوم 300 سبات እግዚአብሔር ፈልዩ ካብቶም 10,000 بملؤم ተመሊሶም بزيكا 300 ስለዚህ ካብ 32,000 ናበይ ጸረይ ማለት እዩ ናብ 300 ስለዚህ ኣምላኽ በዞም 300 ኣነ خعየ ኢሎም ኣብ እዳዎም እንታይ ሂቦም ንሕሪልካ ኣብ ጸጋማዮም ፋና ኣብ የማኖም ከዓ መለኸት ይብለካ እዚ ትርጉም ኣለዎ ሕጂ ንዓና ንኣመንቲ ንሓድሽ ኪዳን ኣመንቲ ማለት ኣብ ጸጋሞም እንታይ ቀሚጥሎም ፋና ኣብ የማኖም ከዓ መለኸት ኣብ ጸጋሞም እቲ ፋና ኣበይ ነይሩ መሲልኩም ኣብ ዳነሱ እቲ ኣብ የማኖም ዝነበረ ከዓ መለኸት ነይሩ እዚ ሒዝኩም ናብቲ ሰፈር ናይ ሚድያናውያን ውረዱ ኢሎም ብኸመይ ስዒሮሞም ይትሕቶ ሕጂ ተዋጊዮሞም ድዮም ኣይተዋግኦምን እንታይ ገይሮም መሲልኩም ልክዕ እንታይ ኢልዎም ኣብቲ ሰፈር ምስ ኣተና ነቲ መለኸት ኢሉ ንፍሕዎ እሞ እቲ ዳነሱ ከዓ ስበርዎ ሽዑ ትፋና ክወፅእ ኢልዎም እዚ መዝገብ ኣበይ ተቐሚጡ ኢልና ኣብ ኣቕሓ መሬት ሓቀይ እቲ ውሽጥና እቲ መንፈስና ትፋና እዩ ሶ ትጽቡቕ ነገር ኣምላኽ ዘቐምጡ ኣበይ ኣብ ትፋና እዩ እቲ ፋና ክወፅእ በቲ መለኸት መን ይስበር እቲ ዳነሱ ይስበር ብሓንሳብ ኣለና እቲ ዳነሱ ክሳዕ ዘይተሰብረ እቲ ፋና ክወፅእ ኣይክእልን እዩ እያ ተሓሳባት ብኸምኡ ሚድያናውያን ኣብ ንሓድሕዶም ተዛቢዖም እንታይ ኮይኖም ይብለካ ወደቑ ይብለካ እስራኤል ከዓ ስዒሮሞም ኣሜን ኢየሱስ ኣብዚ ንዓና እንታይ ምልክት ኣለዎ እንድሕር ኢልካ كل جزء قال مس مسألنا مستجلسلنا نتقال أم واجسي سلشوات هينوخ حجة ما نقدم بيلوسي كم زبولو مش بلنا اتخاب أفكار زوج قاليو سعر الدبكة دان نسود صبر الك السوي كابا خازد اللي أنتي تلك أن وحكة ملخت منفع يا ريكوت فولتو عندهم شو دش تجزي سيز وروامو مبل شابع أي جزيجن ملخت نفحو توم كهناسي أن وحهم ملخت ينفحو تبايلو شو دش تجزي كزور كلخس مرحنتي قال سبكو شو دش تجزي عبي قرب ياسوس كيدات الله مبلكو جليسة كم زبلكو هلو سئل كاتري نقول خيد الكاس زوار الكاتري ممتازي تاي مرحنتي يقتل تغليها جن كم يكون ان برينسيبلي زور تتبايلك تزور أب أفكار زلوا قال كتوجد ما ناتكا ناتي قدي مالتي أمين سلازك قال እግዚአብሔር ንሕተ ገሊጽልኩም ተመጽኢልኩም ክትእውጅዎ መሰልኩም
تايلو حدا سباخي only talking Christians winning life تزاربت كريستيان طريم زحلفوا كتزارب التقال تقبر لك كتوجه لك ليتن قطر معلتن ليتن داستنتنكا تقالك بافكا كوجه الله قريبه ودي مزمور سوسان شمونتن ساغير خودي مزمور سوسان شمونتن 11 تايبل ابغزاز وعلت سي مركوت ماغل يلوا اسكنن بابا مزمور سوسان شمونتن هو زبا صبو 11 انتايلو እግዚአብሔር ቃሉ ይህብ ተንሐጎስ ዘበስራ አብይ ጭፍራ እየን እዚኣ ኣብ ሓድሽ ትርጉም ከትኩም ድሕሪኢኹማ ኣንስትሲ ይእውጆኦ ንመን ይእውጆኦ መሲልኩም እትናት ተሰብኡተን ኣውግ ይኸዱሞ ኣውግ ኸይዶም ሰብኡተን ዝተዋግእዎ ንዝሓዝዎ ዓወትሲ መን ተእውጀሎ መሲልኩም እታ ኣብ ገዛ ዝዋዕለት ሰበይቲ ርዳና ደሎ እተን ሓጎስ ዘበስራ ጭፍራ መን እየን እንተይሉ ኣንስቲኤን أنا نسخاتكمن كم مرعاتنا أمين إحنا نوجو نايما مسيلكم كريستوس تعوتوا أمس كالسي مني أوجو تلك إحنا تما حبريات أوجو له زاسوايك قال إجزابير كن أوجيك بأنا دلله قال إجزابير يزارب دلله يسوس قوي تامين سلاز أبا مس أنتاي بالك مس آخر كتصلينا ناي سراويت نجستات يهادمو مسبلة أبجز أزوا على تكامر كوتم مغل كبرن السمو يخون أو جزينا بركة أمس كال زنبرة سبني يرودي مالسي أعتقد مخلتش عمل كجبر كله تجبر أملاك سعود زنبرة نيرنا دي يبلنا نكم كن مخلتش عمل زت تجبر جن لو من أوجو لنا بأمنت سلزي ما أواجكم أقداسيو مأر ميدياناويان بخمس مجديهم تسعيرهم يسوس كويتي 4 نتورينا لنا تقدم يدرأني نت بنتايو مسوي بعل مفرس تخلاي فرها زي مغان سالساي دما أستات يا خات سبب رابعي دما عودك أوج كبر نسميه كابزلني حفك نبلينا ودينا سمي بارخ هاليلويا نوم حاوي على غدو حنت مزمور كنزمرينا اغزابير مسكن كن ودينا هاليلويا حنساب نزقال كنستنتنا امين كاب قال اغزابير زعب نغير يلن اسك ازقال زخمته املاخ يمسكن متان كباخم كيوسد لو ما انت كباخم زي وسد صبو زخونه غده حريخم انت خدكدو امين بقى قال تمصيلو سب بقى ريفايف كوينو تايلنا انا ارسناي سبكتين تانيرا እግዚአብሔር كم حيال جغنا مساين مسخومن كونتاتكم بزي يقدس دلخومو ولا نسرنا امصمقو وين زبوطو بزي يقدس እግዚአብሔር مسخوم امين سمي يبارك هاليلويا تملالس أبزي قبائي تملالس أبزي قبائي تملالس أبزي قبائي تملالس أبزي قبائي وبروح منفس قدوس منفس قدوس وبروح منفس قدوس وبروح تملالس أبزي قبائي تملالس أبزي قبائي بقالوا تملاليس الله تملالس أبزي قبائي تملالس أبزي قبائي وبروح منفس قدوس وبروح منفس قدوس وبروح منفس قدوس تنكف حلفني تنكف حلف بهيوتي تنكف حلف بهيوتي
መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ወብሩክ መንፈስ ቅዱስ ወብሩክ ዋው ስሙ ይባረክ እግዚአብሔር ይመስገን حنت دقيقة أملاخ يمسكن إذا قال متان كيو استدابهم እግዚአብሔር ክረዳና ያሜን ردأني እግዚአብሔር በልዎ لما أنتي كم حيال ججنا خوينا كوت أتزفرحني كفرحه نتزجنقني كجنقه هاليلويا ورثني كل تناي ورثني كل تناي ورثني كل تناي ኢየሱስ ጎይታ አሜን ናይ ዘላለም ቅዱስ እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመንገደይ ድማ ብርሃን እዩ መኽፋት ቃልካ የብርህ ንገርህታት ድማ አእምሮ ይህብ ከም ዝተባለ ሎማዓንቲ ካባኻ አእምሮ ስለዝተዋሃብና ተመስገን ነገርና ሁሉ ስለዝተኸፋፈተ ተመስገን እግዚአብሔር አቦ ካብ ቃልካ ምግላጽ ረኺብና ኢና ሞ ተመስገን ሰማዕናያ ኩሉ ቃል أبلبنا بمحتم منفس فتومو እግዚአብሔር አቦ ከም ቃልካ ክንመላለስ ርዳና ስለዚህ ጉባኤ ዝኻ አይጽልል ለኹ እግዚአብሔር አቦ ኩሉ ኹፉ ዘበለ ክስበር ኩሉ ዘጨንቕ ዘበለ ክስበር ወአምላኽ በኢየሱስ በክርስቶስ ያውሽን ዘዕገርግር ኩሉ ንዕገርግሮለና አትጸላይተይ ባይ ባሃይበልኪ ከም ተባህለ لما أنتي بقويتا بإيسوس بكريستوس ياوشم كل تصلمات نصبروا لنا زيابي هير قالوا يهب كم تباهلك قال نأوج لنا إنه بتأب تصلمات زملالس حزبي عبي برهان رأيه كم تباهلك لما أنتي عبي برهان سلزغون لنا تمسكن وأملاخ سلخون نجار تبارك سلسنايكا تمسكن بسم تفكر ودخا بسم يسوس آمين هاليلويا السي منفس قدوس بروخ منفس قدوس وبروخ منفس قالوا خلصنا عزمتنا اكجابير منفس هاليلويا وبروخ ورسني كل انتنا ورثني كل تناي ورثني كل تناي وبروخ منفس قدوس وبروخ منفس آمين بروخ منفس قدوس وبروخ منفس قدوس وبروخ منفس هاليلويا እግዚአብሔር ከም ሓያል ጅግና ምስ ህዝቡ እዩ አሜን እግዚአብሔር ከም ሓያል ጅግና ምስ ህዝቡ እዩ እግዚአብሔር ይብል አምላኽ መስገን አታ ሓያል ጅግና ይብል አምላኽ መስገን አሜን ንዓኺ ንዓኻ አታ ሓያል ጅግና ብለካ ኩነታትካ ይትራ አምላኽ መስገን ሃሌሉያ ከምቲ እግዚአብሔር ዝርኤካ ረአን ርእስኻ ኩሉ ግዜ ክንሓስቦ ዘለና ብዛዕባ መንፈሳዊ ውግእ ክንሓስብ ከለና ሓደ መሰረታዊ ዝኾነ ሓቂ ኣሎ አሜን ንስኻ እንታይ መሲልኩም ካብቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ዓወት ኢና ንብገስ አሜን አሜን ደኽሰምዕ
ክንዕወት ኣይኮንና ንብገስ ሃሌሉያ ተዓዊትና ኢና ንወፅእ እግዚአብሔር ይመስገን መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ እቲ ኩሉ ሰዕ ብክርስቶስ ገይሩ ዓወት ዝህበና ኣምላኽ በኣና ኻማዛ ፍልጦት ኣብ ኩሉ ስፍራ ዝገልጽ ኣምላኽ ስብሓት ይኹኖ ጽሑፍ እዩ ሃሌሉያ የስ ነገርና ኣብ መስቀል ተወዲዩ ኣሜን ንዕኡ ክንእውጆ ኢና ንወፅእ ንዕኡ ክንነግሮ ኢና ንወፅእ ንዕኡ ክንዛረቦ ኢና ንወፅእ እግዚአብሔር ይመስገን እቲ ናይ ጥንቲ ተመን እቲ ናይ ጥንቲ ገበል ይፈልጥ ኣብ መስቀል ከም ተጨፍለቐ ኣምላኽ ይመስገን ሓድሽ ጋኔን ኣይኮነን ዝገጥመካ ሓድሽ ጸልማት ኣይኮነን ኣብ ቅድሜኻ ዘሎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ወዲ ሕያው ኣምላኽ እዩ ኢየሱስ ወዲ ሕያው ኣምላኽ እዩ እቲ ንሞት ሰዓረ ንህይወትን ዘይምጥፋእንካ ብወንጌልና ብርሃን ዘውፅእ ጎይታ ነሱ ሕያው እዩ ኣሜን ሕያው እዩ ሕያው እዩ ስዑር ጸላኢ ዘለካ እግዚአብሔር ይመስገን ኣቐዲሙ ዝተሳዕረ ስዕረቱ ጽቡቕ ገይሩ ዝተነግሮ ኣሜን ብኣዋጅ ዝተነግሮ ከም ዝተሳዕረ ብኣዋጅ ተነጊርዎ እዩ ጸላኢ ሰለብሬት ጎር ዓወትካ ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ዓወትካ ሎሚ ጸንብሎ እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ የስ ናይ እግዚአብሔር መንፈስ ራማማማ ሶቶ ሮዲላ ላባጋላላባ ሳታርዲያ ሃሌሉያ አሜን ክብርን ኣምላኽ ይኹን ጎይታ ንባርከካ ኣሎና የስ በኣምላኽ ንሕይል ጸላእትና ከዓ ንረግጾም ተባሂሉ ጻሒፍ ኣሎ ሎሚ ጸላእትና ክንረግጽ ቃልካ ስለ ዝሃብካና ተመስገን በረኽ ጸላእትና ክንድይብ ቃልካ ስለ ዝሃብካና ተመስገን ብክርስቶስ ኢየሱስ ተዋህበና መንነት ስለ ዝነገርካና ተመስገን ኣታ ሓያል ጅግና ኢልካና ኢኻ እሞ ጎይታ እቲ ልኹም ከም ቤት ዳዊት ከዓ ከም መልኣኽ እግዚአብሔር ተባሂሉ ተጻሒፍ ኣሎ ብክርስቶስ ኢየሱስ ስም ሓደ ንሽሕ ክልተን 10,000 ተባሂሉ ከም ተጻሕፈ ኣብ ቅድሜና ደው ዝብል ስለዘየለ ተመስገን ዝቐውም ጸላኢ የለን እሞ ተመስገን ደው ዝብል ጸላኢ የለን እሞ ተመስገን ክብሪ ኩሉ ንዓኻ ንበካ ኣሎና ስለ ቃልካ ተመስገን ስለ ዘገልገለና መንፈስካ ነመስግነካ ኣሎና ስለ ባሪኻ ንባርከካ ኣሎና ብክርስቶስ ኢየሱስ ስም ባርኮ ኣለኹ ካብ ቤት እግዚአብሔር ይባርኮ ኣለኹ ኢየሱስ ክርስቶስ መባርሁ ብሩህ ይኹን ሕቁ ኩሉ ግዜ ዕጡቕ ይኹን ብኢየሱስ ክርስቶስ ስም ብሓይሊ ይውፃእ ዝኾነ ይኹን ናይ ጸልማት ኣሰራርሓ በሽም ኢየሱስ ክርስቶስ ካብ ህይወቱ ሰበርክዎ ካብ መንገዱ ካብ ጉዕዞ ሰበርክዎ ብብርሃን ገጽካ ይመላለስ ናብ በረኽቲ ይውፃእ ብክርስቶስ ኢየሱስ ያው ሽም ኣሜን ሃሌሉያ ብሩኻት ኢኹም ኣሜን ከም ዝተነግረልኩም ኢኹም ንስኹም ጀጋኒ ኢኹም ሓያላት ኢኹም ብርቱዓት ኢኹም ወረስቲ ኢኹም ኣሜን ደስ ክብለኩም ኢለ ይኮንኩን ተቓልከሙ ስለ ዝብል ኣሜን ድሮ እግዚአብሔር ክብለና ጸኒሑ ኣታ ሓያል ጅግና በዝ ዘለካ ሓይሊ ኣሜን ሓይሊ ክወስኽ ጾም ጸሎትን ክወስድ ከምዚ ክገብር ከይበልካ ኣምላኽ መስገን እሱ ኣድላይ ግበሮ ግናኻ ኣምላኽ መስገን በዝ ዘለካ ሓይሊ ወፂኻ ናይ ጸላእትኻ ነገር ውረስ ኣሜን ማርኽ ልበድ ኣሜን በዱኻ ጽጋዕ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሕያው እዩ ክብርና ኣምላኽ ይኹን ብሩኻት ኢኹም ሰላም ኪዱ